بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا خىلمۇ خىل ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا ئائىت ۋە ياكى سىرتتىكى، مۇشۇ مۇھاجىرەتتىكى ھەر قايسى ساھەلەردە خىزمەت قىلىۋاتقان شەخسلىرىمىزنى، ئالىملىرىمىزنى داۋاملىق تەكلىپ قىلىپ، خىلمۇ خىل ماۋزۇلاردا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز يىللاردىن بۇيان. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك ئىنتايىن مۇھىم بىر تېمىدا توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. ھەممىمىزگە مەلۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىمىز مۇشۇ دۇنيا 2009-يىلى باشلانغان دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى نامى بىلەن باشلىنىپ، بۈگۈن 14-يىلىغا قەدەم قويغان بىر ھارپا كۈندە تۇرۇۋاتىمىز. نۇرغۇن ئىسسىق-سوغۇقلارنى، مۇجادىلىنى باشتىن ئۆتكۈزۈپ، كېيىن مىللىي بىرلىك، شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسى نامىدا بۈگۈن ھازىر بەشىنچى قېتىملىقىغا قەدەم قويغان ھالەتتە تۇرۇۋاتىمىز. ئەلۋەتتە، تۈركىيە باشتا بولۇش بىلەن بىرگە، پۈتۈن دۇنيادا بۇ ھەرىكەتنىڭكى تەسىر كۆرسەتمىگەن يېرى قالمىدى دېسەكمۇ، ئاشۇرۇۋەتكەن بولمايدىغان دەرىجىدە پايدىسىنى يىللاردىن بۇيان كۆرۈۋاتىمىز ئەمدى. بۈگۈن بىز مۇشۇ ھارپا كۈندە قىممەتلىك مېھمانلىرىمىز بىلەن بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشى قەيەردىن قەيەرگە كەلدى ماۋزۇسىدا توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. ئالدى بىلەن ستۇدىيەمدىكى قىممەتلىك ئىككى مېھمىنىمنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. ئۇلار بولسىمۇ دوكتور ئالىمجان بۇغدا، قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى پەتىۋا بۆلۈمى مەسئۇلى. شۇنداقلا يەنە بىر ئەزىز مېھمىنىم بولسا، قېرىندىشىمىز نۇرمۇھەممەت مەجىت تۈركىستانى، شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش جەمئىيىتى رەئىسى ئۆزى. ئىككىڭلارنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۈگۈنكى سۆھبىتىمىزگە قەدەم تەشرىپ قىلغانلىقىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. سىلەرگىمۇ كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، شۇنداقلا سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا، بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ئالدى بىلەن دوكتور ئالىمجان، سىزدىن باشلىسام. ئەلۋەتتە، يۇقىرىدا سۆزلەپ ئۆتكىنىمدەك، ئۇزۇن بىر مۇساپە، يەنى 14 يىل ئۆتتى، يەنى 14-يىلغا قەدەم قويدۇق ھەم قېرىنداشلىق ئۇچرىشىشى مەسىلىسىدە. ئەلۋەتتە، بىر يېڭى بىر بوۋاق تۇغۇلغان بولسىمۇ، ياش بىر نەۋقىران ھالەتكە كىرگەن بىر ھايات ئەمدى، يىللار ئەمدى بۇ. شۇڭا بىز باشتا مۇشۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭكى كېلىپ چىقىشى ۋە بۇنىڭ پىكىر چۈشەنچىسى ھەققىدە بىراز بىر پىكىر بېرىپ ئۆتكەن بولساق. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىزنى ئېكراندا كۆرۈۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىندىشىمىزغا ئاللاھنىڭ سالامى بولسۇن. خوش. ۋەئەلەيكۇم ئەسسالام. بىز شەرقىي تۈركىستان قېرىنداشلىق ئۇچرىشىشى دېگەن بۇ ئۇچرىشىش قانداق بولاپ ئوتتۇرىغا چىقتى دېگەن چاغدا، ئەمدى چەت ئەلدە، بولۇپمۇ 1949تا خىتاي شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋالغاندىن كېيىن، چەت ئەلدە ھەر خىل شەكىلدە شەرقىي تۈركىستان داۋاسى ئېلىپ بېرىلغلىق. خوش. بولۇپمۇ 1990-يىللاردىن كېيىن ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرىمىز، غەربىي تۈركىستاندىكى سوۋېتلەر، سوۋېت ئىتتىپاقىنىڭكى مۇستەملىكىسىدىكى قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ دۆلىتىنى قولغا ئالغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان خەلقىدىمۇ بۇنىڭغا قارىتا بىر مۇستەقىللىق ئۈمىدى يەشەردى. خوش. شۇ ۋەجىدىن مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى باشقا يەردىكى ياشاۋاتقان، بۇرۇن ھىجرەت ئەتكەن ئۇيغۇرلار شەرقىي تۈركىستان داۋاسىنى كۈن تەرتىپكە، دۇنيادا كۈن تەرتىپكە ئەكېلىش ئۈچۈن بەزى ھەرىكەتلەرنى قىلدى. ئەمما لېكىن 1998-يىلى تۈركىيەدە بىر تام دەربە ئەمەس، ھېلىقى ئەسكىرىي، خوش، بىر ھېلىقى دەۋلەتنى قولغا ئالغان بىر ھالەت. تام قولغا ئالمىدى، ئەمما لېكىن ئەسكەر ئىقتىداردىكى ھۆكۈمەتنى، ئۇ بىراز شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ياخشى قارايدىغان ئەرباقان مەرھۇم، ئاللا رەھمەت قىلسۇن. ئىقتىدارىنى ھۆكۈمەتتىن چۈشۈرۈۋاتقاندىن كېيىن، ئاساسەن چەت ئەلدە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى مەركىزى بولۇپ كېلىۋاتقان تۈركىيەدە ئاساسەن شەرقىي تۈركىستان داۋاسى چەكلىمىگە ئۇچرىدى، يەنى ھۆكۈمەت تەرىپىدىن. ۋە ھەتتا شەرقىي تۈركىستاننىڭكى بايرىقىنى رەسمىي يەر ئورگانلاردا، دەۋلەت ئورگان، دەۋلەتنىڭكى مىنىستىرلىرى ۋە يا چوڭ ھوقۇق تۇتقان ئادەملەرنىڭ بار يەردە شەرقىي تۈركىستان بايرىقىنى ئېسىشنىمۇ چەكلىدى، يەنى. قېتىلمايسەن بۇلارنىڭ يىغىنىغا دېگەنگە ئوخشاش مۇشۇنداق بەزى قارارلار چىققاندىن كېيىن، ئاساسەن تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسى بۇ يەردە ئاساسەن ئاجىزلاپ كەتتى. خوش. يەنى بىر قىسمى نېمىگە، غەربكە توشۇنغان بولدى. ئەمدى مۇشۇنداق تۇرۇۋاتقان بىر پەيتتە، ئۇنىڭدىن كېيىن مەيلى بىزنىڭكى پاكىستاندىكى قېرىنداشلىرىمىز بولمىسۇن، مەيلى ئوتتۇرا ئاسىيادا بۇ داۋانى قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز ئۈچۈنمۇ زامان ئاستا-ئاستا ئۇ يەرگە تار كېلىشكە باشلىدى. يەنى مەيلى ئوتتۇرا ئاسىيادىن، يەنى تۈركىستان جۇمھۇرىيەتلىرىدىن، مەيلى پاكىستان، بۇ يەردە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز تۈركىيەگە ئاستا-ئاستا يېنىپ كېلىشكە باشلىدى. چۈنكى ئۇ يەردە جان ئەمنىيىتى بولمىغانلىقى ئۈچۈن بۇ يەرگە كېلىشكە باشلىدى. بۇ ئارىلىقتا، بولۇپمۇ مەرھۇم ئابدۇلھەكىمخان مەخسۇم ئۇستازىمىز، قېرىندىشىمىز ناھايىتى جىق كۈچ چىقاردى. خوش. ئۆزى مىسىردا تۇرۇۋاتاتتى. مەن بۇ يەردە ماگىستىرلىق ئوقۇۋاتاتتىم. 2000-يىللاردىن تارتىپ نەچچە قېتىم كەلدى. مەن بىلەن پاراڭداشتى. ئۇنىڭدىن كېيىن سىراجىدىن ھاجىم بىلەن پاراڭداشتى. سۇلتان قارىم، يەنى دوكتور ئاتاۋۇللا شەھيارلى بىلەن بىز نەچچە قېتىم پاراڭداشتۇق. خوش. ۋە بۇ يەردىكى پاراڭدا، يەنى سۆھبەتتە ئاساسەن بۇ نېمىشقا پاكىستاندىكى نېمىلەر ياخشى بىر نەتىجە قولغا كېلەلمىدى؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ ئوتتۇرا ئاسىيادىكى بولۇپ ئۆتكەن مەسىلىلەردىمۇ غەلىبە قىلالماسلىقىمىزنىڭ سەۋەبى نېمە دەپ مۇشۇنى سۆھبەت ئېلىپ باردۇق جىق. بولغاندىن كېيىن ئاخىرىدا مۇشۇ تۈركىيەدە بىز دۇنيانى جىق چۈشەنمەپتۇق. بىز ھېلىقى خىتاينىڭكى مۇستەملىكىسىدە ياشاۋەرگەندىن كېيىن، بەزى نەرسىلەرنى تولۇق چۈشەنمەي، دەۋلەتلەرنىڭكى سىياسىتىنى، خەلقئارادىكى سىياسەت، جىق نەرسىلەرنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن، شۇڭا بىز نۇرغۇن مەسىلىلەردە ناھايىتى ھېلىقى ئاددىي ئەقلىمىز بىلەن ئىش قىلىپ قويۇپ، نۇرغۇن مۇشۇنداق ئۆزىمىزگە قىيىنچىلىق، داۋاغا قىيىنچىلىق تۇغدۇرىدىغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز تۇتۇلۇپ كەتتى، شېھىت بولۇپ كەتتى. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ تۈركىيەدە بىر نەرسە قىلىش لازىمكەن. مۇشۇ تەشكىلىي ئۆزىمىزنى يېتىلدۈرىدىغان، مۇشۇ داۋادا ھەقىقىي ئىمانىي، ئىسلامىي ۋە مىللىي مۇشۇ تۇيغۇ ئاساسىدا مۇشۇ قېرىنداشلىقنى بىر كۈچەيتىدىغان بىر نەرسە قىلمىساق بولمايدىكەن دەپ، شۇ 2003تىن تارتىپ ھىدايەتۇللا ھاجىم، ئابدۇقادىر ھانىكام ۋە باشقا قېرىنداشلار كېلىشكە باشلىدى تۈركىيەگە. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز ھەتتا سۆھبەت ئورۇنلاشتۇردۇق. ئەڭ ئاخىرىدا 2006غا كەلگەن چاغدا بىر دەرنەك قۇرۇشنىڭكى، چۈنكى ھېلىقى بىز بىر يەرگە توپلىنىپ، ئۆزئارا ھېلىقى سۆھبەتلىشىپ، ئۆزئارا تەبلىغ قىلىشىپ، مۇنداق ئۆزئارا مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ گەپلىرىنى مۇنداق قىلىپ تۇرغاندىن كېيىن، مۇشۇنداق ساقچىلار مۇنداق قانۇنسىز بىر يەرگە توپلاندى دېگەندەك شىكايەت قىلسا باستۇرۇپ كىرىدىغان، شىكايەت قىلمىسا چاتىقى يوق. شىكايەت قىلغان ھامان ئۇ يەرگە باستۇرۇپ كىرىپ، نېمە ئىش قىلىۋاتىسەن دەپ مۇنداق ھېلىقى سۈرۈشتە قىلىدىغان مۇشۇنداق بىر ئەھۋال بولغاندىن كېيىن، بىز مادەم بۇ مۇستەقىل بىر دەۋلەتتە، تۈركىيەدە ياشاۋاتىمىز، ئۇنىڭ ئۈچۈن قىلغان ئىشىمىزنىڭكى قانۇنلۇق بولۇشى ئۈچۈن بىر دەرنەك قۇرايلى. چۈنكى دەرنەك قۇرساق، بۇ قانۇنلۇق بولىدىكەن دەپ، بۇ ۋاقىتتا پەقەتلا شۇ شەرقىي تۈركىستان ۋەقپى دەپ بىر ۋەقىپ بارتتى. خوش، خوش. ئاساسىي ئوقۇغۇچىلار بىلەن شۇغۇللىنىدۇ، ئوقۇغۇچىلارنى يەرلەشتۈرىدىغان ئىش بىلەن. سىياسىي جەھەتتە جىق بارتتى، ئەمما ئۇنداق ھېلىقى جىق ئەمەستى. ئاساسەن ھېلىقى مەيلى مەمەت ھۈسېن ھاجىم، مەيلى ئۇ بارات ھاجىم، مەسىلەن، ئۇ ھېلىقى شەخسىي ئۆزىنىڭكى كىشىلىك غۇرۇرى، ئۆزىنىڭكى ۋىجدانى، خوش. شەرقىي تۈركىستانغا، شۇنىڭغا قارىتا ھېلىقى نامايىش قىلىپ، بايراق كۆتۈرۈپ دېگەندەك جىقراق ئاشۇنداق پائالىيەتلەر ئېلىپ بېرىلەتتى. 2006-يىلغا كەلگەن چاغدا بىز مۇشۇ دەرنەك قۇرايلى دېگەن مۇشۇ مەزمۇندا نەچچە قېتىم بىر يەرگە كەلدۇق، پاراڭلاشتۇق، سۆھبەتلەشتۇق. ۋە ھەتتا دەرنەك قۇرىدىغان چاغدا مۇشۇ بولۇپمۇ مۇشۇ ئىسلامىي كېسىمدە، مۇشۇ چەت ئەلدە مەيلى خىزمەت قىلىۋاتقان كىم بولۇشتىن قەتئىينەزەر، ھەممىسى بىلەن ئولتۇرۇپ، ھېچبىرىسى سىرتتا قالمىسۇن، چۈنكى بۇ داۋا ھەممىمىزنىڭكى، ئاشۇلارنى ئىچىگە ئالغان بىر دەرنەك بولسۇن، جەمئىيەت بولسۇن دەپ، بۇنىڭ ئۈچۈن ناھايىتى جىق كۈچىدۇق. بولۇپمۇ مەرھۇم ئابلىكىمخان مەخسۇم ناھايىتى جىق كۈچىدى. خوش. مۇشۇ يەردە تەرجىمە ئىشلىرى بىلەن شۇغۇللىنىۋاتقان مۇشۇ دىنىي كىتابلارنى ۋە باشقا خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بارتتى. شۇلارنىمۇ بۇنىڭ ئىچىگە ئالايلى، مۇشۇلارمۇ سىرتتا ھەممىمىز ئوخشاش غايىدە، ئوخشاش مەقسەتتە خىزمەت قىلىۋاتقانلار بولغاندىكىن دەپ جىق كۈچىدۇق. ئاخىرقى ھېسابتا 2006-يىلى مائارىپ جەمئىيىتى، شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلدى. بۇ يەردە مائارىپ دەپ ئىسىمنىمۇ ناھايىتى جىق تالاش-تارتىش بولدى ئۇ ۋاقىتلاردا. شۇ يىلقى بۇ يەردىكى مائارىپ دەپ قۇرۇشىمىزنىڭمۇ سەۋەبى، يەنى بىز مۇشۇ خەلقىمىز يىللارچە خىتاينىڭكى زۇلمىدا جاھالەتتە قاپتۇ. خوش. مەيلى دىنىي جەھەتتىن، مەيلى سىياسىي جەھەتتىن، مەيلى ئۆزىمىزنىڭكى ئۆرپ-ئادەت، مەدەنىيەت، ھەر قايسى جەھەتتە خەلقىمىز مۇشۇنداق جاھالەتتە قاپتۇ. مۇشۇ ئەۋۋەل مۇشۇ ئۆزىمىزدىكى مۇشۇ جاھالەتنى تۈگىتىش ئارقىلىق شۇ ئابدۇقادىر داموللامنىڭكى ھېلىقى چاقىرىقىغا، ھېلىقى مىللەتنىڭ خار ۋە زەبۇن بولۇشىغا بائىس نېمىدۇر؟ ئىشتە بىلىمسىزلىك ۋە ئىتتىپاقسىزلىق دېگەن مۇشۇ شوئارغا ئاساسەن، بىز بىرىنچى قەدەمدە مۇشۇ جاھالەتنى تۈگىتەيلى ئۆزىمىزنىڭ ئىچىدىكى. مۇشۇنىڭ بىلەن شۇ مائارىپ دەپ قۇرساق، ئۆزىمىزنىڭكى مۇشۇ نېمىسىگە ياخشى بولىدىكەن دەپ، مائارىپ ۋە ھەمكارلىق دېگەن مۇشۇ ئىسىمدا 2006-يىلى بىز بۇ جەمئىيەتنى قۇرۇپ چىقتۇق. قۇرۇپ چىققاندىن كېيىن دەسلەپتە نۇرغۇن ھېلىقى توسقۇنلۇقلارغا دۇچ كەلدۇق. ئەمدى بۇ يەردە مەن بۇ ئىشنىڭ ئىچىگە كىرىشنى خالىمايمەن. ئۆزىمىزنىڭكى ھەمشەھەرلىرىم، بەزى دەيلى ئەمدى، ھەممىسى ئەمەس، بەزى ھەمشەھەرلىرىمىزنىڭكى نېمىسىگە، توسقۇنلۇقىغا دۇچ كەلدۇق. دەسلەپتە بىزنىڭ قىلغان ئىشىمىز مۇشۇ ئۆزىمىزنىڭ پەرزەنتلىرىدىن باشلايمىز دەپ، دەسلەپتە مۇشۇ كىچىك بالىلارنى جامىدە قۇرئان كۇرسى ئېچىپ، قۇرئان ئۆگىتىپ، ئۇيغۇرچىنى ئۆگەنمىسە بولمايتتى دەپ، ئۇيغۇرچە ئۆگىتىپ دېگەندەك مۇشۇ شەكىلدە ماڭدۇق. مېڭىپ ئاساسەن خەلق، بولۇپمۇ مەيلى تۈركىيەدىكى بۇرۇن كەلگەن ھەمشەھەرلەر، كېيىن كەلگەنلەر ۋە يا چەت ئەلدىكى ھەممەيلەن ناھايىتى قاتتىق خۇرسەن بولۇپ كەتتى. يەنى بىزنىڭكى بۇ قىلغان ئىشىمىزدىن ناھايىتى خۇرسەن بولدى. خوش. شۇنىڭ بىلەن 2009-يىلغا كەلگەن چاغدا نۇرغۇن جەريانلار بار بۇ ئارىلىقتا. ئۇنىڭدىن كېيىن بىز دېدۇككى، ئەمدى ئارتۇق مۇشۇ قېرىنداشلىقنى، ئىككىنچى قەدىمى ئىتتىپاقلىق. ئەمدى ئىتتىپاقلىقنى مەيدانغا چىقىرىش ئۈچۈن ئۆزئارا چۈشىنىش، بىر-بىرىمىز بىلەن چۈشىنىش ھاسىل قىلىش لازىمكەن. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ خەلقئارا، چەت ئەلدە مەيلى نەدە بولۇشتىن قەتئىينەزەر، مۇشۇ داۋادا كۆرۈنگەن، مەيلى سىياسىي جەھەتتە ئاكتىپ خىزمەت قىلىۋاتسۇن ياكى بولمىسا ئىلمى بىلەن ئۆزىنىڭ شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىنى نامايەندە قىلىپ تۇرۇۋاتسۇن، مەيلى نېمە بولۇشتىن قەتئىينەزەر، مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا كىچىككىنە ھېسسىياتى، نېمىسى بولغان، قىزىقىشى، ئاشامۇ مېنىڭكى بۇنى دەپ ئاشۇنىڭغا بىر ھېسداشلىقى بولغان ھەر قانداق شەرقىي تۈركىستانلىقنى چاقىرىپ، ئۇلارنىڭمۇ پىكرىنى، ئۇلارنىڭمۇ دەردىنى، دەيدىغان گېپى بولسا گېپىنى ھەممىسىنى ئاڭلاپ، ئۆزئارا مۇشۇ قېرىنداشلىقنى نېمە قىلايلى، تەسىس قىلايلى دەپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن، پەقەت ئۇ تۈركىيەلەم ئەمەس، بىرىنچى قېتىم 2009دا بىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بىرىنچى بولاپ ئۆزىمىز بۆلۈشىدىغان، باراۋەر مەيلى پاكىستاندا بولمىسۇن، مەيلى مىسىردا، مەيلى ئوتتۇرا ئاسىيادا، مەيلى ۋەتەندە بىللە ئوقۇپ، كېيىن چەت ئەلگە چىقىپ، باشقا دۆلەتلەردە تۇرۇپ قالغان شۇ قېرىنداشلىرىمىزنى چاقارغان ئاساستا، باشقا بىلىم ئادەملىرىمۇ بار، تۈركلەردىن چاقاردۇق، تۈركىيەدىكى. شۇ 2009-يىلى تام بىز ھېلىقى مۇشۇ يىغىننى، مۇشۇ ئاچىمىز دەپ تۇرۇۋاتقان پەيتتە، مۇشۇ ئۈرۈمچى قەتلىئامى. ئۈرۈمچىدە ۋەقە چىقتى. بەشىنچى ئىسلاھ. خىتايغا قارشى چىققاندىن كېيىن تام شۇ يەردە مەن ناھايىتى ئوبدان خاتىرىلەيمەن، مۇشۇ ئىھاھانىڭكى يىغىن زالىدا، بىز ئاشۇ يىغىننى ئاچىمىز دەپ، شۇ يەردە شۇ يىغىننى ئېچىۋېتىپ تۇرغان پەيتنىڭ ئۈستىگە ئەتىگەن ۋاقتىدا مۇشۇ ئۈرۈمچىدە خەلق قوزغىلىپتۇ خىتايغا قارشى دېگەندىن كېيىن، ئانداق بولسا تام بىزگە پەيت كەپتۇ مانا. مۇشۇ قېرىنداشلىقنى كۈچەيتىمىز دەپ قىلغانتۇق. زاتەن قۇرۇلۇش مەقسىتىمىزمۇ شۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈشتى. شۇڭا دەرھال بىز ھېلىقى، بولمىسا بىز قالىدىغان يەر، ھەممىسىنى نېمە قىلىپ، ئورۇنلاشتۇرۇپ بولغان. قېرىنداشلىرىمىز ھەممىسى شۇنىڭغا قارىتا كەلگەن. دەرھال بىز بۇنى مۇشۇ تۈركىيەدە نامايىش قىلىپ، پۈتۈن دۇنياغا مۇشۇنى ئاڭلاتمىساق بولمايدۇ دەپ، شۇ يەردىن چىققانچە چىقىپ بىز ئانىڭدىن كېيىن نامايىشىمىزنى باشلىدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۆزىمىزنىڭكى بىلگەنچە ئاشۇ سىياسىي پارتىيىلەرنىڭ قېشىغا باردۇق. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ مېدىيالارغا باردۇق، ئاشۇ دېگەندەك، ئۇنىڭ بىلەن بىرگە ئەمدى بۇ 2009دىكى بۇ ئۈرۈمچى قەتلىئامى ئاساسەن خەلقئارانىڭ ھەممە يېرىدە تاراپ كەتتى. تۇنجى قېتىمقىسىنى بىز قېرىنداشلىق ئۇچرىشىشىنى 2009دا قىلىمىز دېگەن چاغدا مۇشۇ شەكىلدە نامايىش بىلەن باشلىدۇق، يەنى 2009دا. ئۇنىڭدىن كېيىنكى يىللاردا يەنە بىز بۇنى ئوخشاش شەكىلدە، چۈنكى بىزنىڭكى بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىنى ئورۇنلاشتۇرۇشىمىزنىڭكى، تەسىس قىلىشىمىزنىڭكى ئاساسلىق سەۋەبى شۇ قېرىنداشلىقنى، يەنى مۇشۇ داۋا يولىدىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنى بىر يەرگە ئەكېلىپ، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىپ بۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرىمىز، داۋانى قانداق قىلىپ كۈچەيتىمىز دېگەن مۇشۇ مەزمۇندا بولغانلىقى ئۈچۈن، يەنە بىز ئۇنىڭدىن كېيىنكى يىللاردا بىز يەنە بۇنى داۋام قىلغۇزدۇق. مەسىلەن، بىرىنچى قېتىمقى ئۇچرىشىشنىڭكى ھېلىقى تېمىسى، يەنى چۈنكى بىز مۇنداقلا بىر يەرگە كېلىپ، ھە، سىلەرنىڭكى نېمە گېپىڭلار بار دەپ مۇنداق ئەمەس، بىز ئاش ئالدىن ئالا 6 ئاي بۇرۇن بىر يەرگە كېلىپ، ئەمىسە بۇ قېتىمقى چاقىرىدىغان مېھمانلارنى بىز قايسى مەزمۇندا ھازىرلىق قىلىپ كېلىشى ۋە تۈركىيەدە مۇشۇ مەزمۇندا يېتىشكەن ئالىم، پروفېسسور ۋە يا ئۆزىمىزنىڭ ئىچىدىن بولسا مۇشۇلارنىمۇ چاقىرىپ، شۇلاردىن، چۈنكى بىز دۇنيانى، سىياسەتنى جىق ئۇقمىغاندىن كېيىن، ۋەتەندە دەرنەك قۇرۇپ باقماقلىق، ۋەتەندە ئۇنداق بىر سىياسىي پائالىيەت قىلىپ باقماقلىق، پەقەت شۇ خىتاي نېمە دېسە شۇنى قىلىپ، ھېلىقى شۇنداق ئۆتەپ كەلگەندىن كېيىن، ئاشۇ بىز ئاشۇلاردىن ئۆگىنىدىغان ھېلىقى، ئۇنىڭ ئىچىدە مۇنداق مەلۇم تېمىلارنى مۇزاكىرە قىلىپ، ئۆزىمىزنى تەرەققىي قىلدۇرىدىغان قىسمىمۇ بولسۇن دەپ، بىز پروفېسسورلارنى شۇ ساھەدە ئەڭ ھېلىقى تۈركىيەدە ۋە يا باشقا دۆلەتتە ئاشۇ بولسا، شۇنى چاقىرىپ، بىز ئاشۇلاردىن پايدىلىنىشقا تىرىشتۇق. مەسىلەن، بىرىنچى قېتىمقىسىنىڭ شۇ داۋا يولىدا ئۆزئارا قېرىنداشلىقنى قولغا كەلتۈرۈش ۋە ئۇنى كۈچەيتىشنىڭ چارە-تەدبىرلىرى نېمە دەپ، بىرىنچى ھېلىقى تېمىنى شۇنداق قويغانتۇق 2009-يىلى. ئۇ يىلدىكىسى ئۈرۈمچى قەتلىئامى بىلەن ئا شەكىلدە ئۇ بىر يەرگە توپلىنالمىدۇق، شۇ شەكىلدە تۈگىگەن بولدى. ئۇنىڭدىن كېيىنكى يىللاردىچۇ دېسە، ھەر يىلنىسى مەخسۇس تېما، يەنى ۋەتەندىكى بولاۋاتقان زۇلۇم، چەت ئەلدىكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە خەلقئارا دۆلەتلەرنىڭكى تۇتۇمى قاتارلىق ھەممە نەرسىنى، ئەگەر ئۆزىمىزگە تېگىشلىك تەرىپى بولسا، ئۆزىمىزگە تېگىشلىك تەرەپلىرىنى مەزمۇن قىلغان شەكىلدە بىز قېرىنداشلىق ئۇچرىشىشىنى ئاشۇ شەكىلدە ھازىرغىچە 2022، مەسىلەن، ما قېتىم 14-سىنى ئېلىپ بارىمىز. مۇشۇ ھازىرغىچە ئەپ كەلدى. كۈندىن كۈنگە ھەر يىلنىسى بىرىنچى يىلنىسىدىن تېخىمۇ سۈپەتلىك، مەزمۇنى تېخىمۇ مول، چاقارغان مېھمانلار تېخىمۇ بۇ ئىشنىڭكى ئەلمە-تەلمىنى ياخشى بىلىدىغان، داۋانىڭ سېپىدە ياخشى خىزمەت قىلىۋاتقان ياكى بولمىسا سىرتتا قاپ قالغانلار بولسا، ئۇلارنى بىز مۇشۇ مۇمكىن قەدەر كەلسە، ئۇنداق قىلمىسا دەپ، ھەتتا بېلەت ئەپ بېرىپ بولسىمۇ، ئاشۇ سىلى كەلسىلە، باشقىلارمۇ كۆرسە، ما داۋادا مالىمۇ باركەن دەپ، ما خەلقىمىز بىراز جانلىنىدۇ، روھلىنىدۇ، ما داۋا تېخىمۇ ياخشى كېتىدۇ. چۈنكى سىلەر بەك ئۆزلىرىنى ئۇنداق كۆرگەن بىلەن خەلق سىلىنى ناھايىتى چوڭ بىلىدۇ دەپ، ئاشۇ بىراز ئۇزاقتا قاپ قالغانلىرىنىمۇ مۇشۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىغا قېتىلماي سىرتتا ھېچكىم قالمىسۇن. مەيلى ئۆزىمىزنىڭكى سەپداشلىرىمىز، يەنى بىز سەپداش دەركەن ھەممىمىز سەپداش. خوش، خوش. ئەمما بىزنىڭكى مەلۇم بىر سىزىقىمىز بار. ئىسلامىي ۋە مىللىي، مۇشۇنى ئاساس قىلىپ، بۇنىڭ قىزىل سىزىقىمىز بۇ. بىز ھەم ئىسلامدىن، ھەم ئۆزىمىزنىڭ مىللىي قىممەتلىرىدىن ھېچبىرىسىدىن تاۋىز بەرمەي كېلىۋاتقان بىر تەشكىلات. مۇشۇنىڭدىن تەۋىز بەرمىگەن ئاساستا، مەيلى بىزگە ھېلىقى ئۇ جەھەتتە بەك يېقىن بولمىسىمۇ، ئەمما داۋا يولىدا بىر شەرقىي تۈركىستانلىقلار بولسا، بىزگە ئالەنەن ئوچۇق ئاشكارا بىزگە مۇش ئېتىپ ياكى بولمىسا بىزگە ناھايىتى ھاقارەت مۇنداق قىلىپ، بىز بىلەن پەقەت ھېلىقى چىقىشالمايدىغان بىر تەرىپىلا بولمىسا، خوش، خوش. كىم بولۇشتىن قەتئىينەزەر، ھەتتا ئاشۇ كۆمۈلۈپ قالغان ئاشۇ ناھايىتى قەدىرلىك كىشىلەر بولسىمۇ، ئاشۇلارنى بىز يىغىنغا ئەكېلىشكە تىرىشتۇق. دېدۇقكى، بەلكى ئاشۇنى ئەپ كەلسەك، مىيەدىكى ئەھۋالنى كۆرۈپ، روھى بىراز كۆتۈرۈلۈپ، بەلكى داۋاغا پايدىسى بولۇشى مۇمكىن دەپ، خوش. مۇشۇ شەكىلدە بىز 2009-يىلدىن تارتىپ ھازىرغىچە كەلگەن ئارىلىقتا ناھايىتى چوڭ خىزمەتلەرنى ئېلىپ باردۇق. بۇ يىغىن كۈندىن كۈنگە، ھەتتا مەن ناھايىتى ياخشى خاتىرىلەيمەن. دەسلەپتە يىغىننى 2010-يىلى قىلغان چاغدا بىزنىڭ قولىمىزدا پۇل يوق. دەيدىكى، بۇ پۇلنى بۇلار نەدىن تاپىدۇ، ئۇ پۇلنى باشقا ئىشقا ئىشلەتسە بولىدۇ. يەنى يانچۇقىمىزدا پۇل يوق بىزنىڭكى. پەقەت بۇنى بىز مۇشۇ تۈركىيەدىكى تەشكىلاتلار، تۈركىيەدىكى مۇشۇنداق چوڭ باي ياكى تۈركلەر، يەنى چوڭ باي دېگەن بىزنىڭكى بايلار يوق ئەمەس. ئاشۇلارنىڭ قېشىغا بېرىپ، بىز مۇشۇنداق ناھايىتى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى ئاڭلىتىپ، بىز مۇشۇنداق بىر تەشكىلات، قېرىنداشلىق ئۇچرىشىشى قىلماقچى. بۇ يەرگە چەت ئەلدىكى پۈتۈن قېرىنداشلىرىمىز كېلىدۇ. مۇشۇ داۋا ئۈچۈن بەك مۇھىم. ئەمدى دەپ مۇشۇنداق چۈشەندۈرگەندىن كېيىن بۇلاردىكىمۇ دىنىي ۋە مىللىي تۇيغۇسى كۈچلۈك بولغانلار، خوش. تامام، ئانداق بولسا مەن سىلىنىڭكى قالىدىغان يېرىڭنى نېمە قىلىپ بېرەي، قارشىلاپ بېرەي. يەنە بىرسى يەيدىغان تامىقىڭنى قارشىلاپ بېرەي دەپ، ما شەكىلدە مېڭىقلىق. مەسىلەن، 2010-يىلنى، مەسىلەن، بىز پۇل تاپالمىدۇق، يەنى بىر ھوتېلدا قىللى دېسەك، پۇل تاپالماي بىزگە بەلەدىيە، خوش. ئاشۇ ھېلىقى يالوۋادا بىر ساھىلدە، ئاشۇ ھېلىقى مۇنداق نېمىگە، ھېلىقى دېڭىزغا چۈشىدىغان يەركەن، شۇ يەردىكى مۇنداق كۇلۇب، كىچىك ئۆيلۈكەن ئەمدى مۇنداق، ھۇجرىدەك. شۇنىڭ بىلەن ئەشەنى بەردى ئەمدى. بەرگەندىن كېيىن بىزمۇ خۇرسەن بولدۇق، خوش بولدۇق، ھەنىم بولسا بىزگە باكاغا بىر شەدىن يەر بەردى دەپ. شۇنىڭ بىلەن بىز ھەتتا بىز ئويلاشماپتۇق. ئەيەرگە چىقىپ بىز ھېلىقى مۇنداق سۇغا چۈشىدىغانلار كەلمەيدۇ دەپ مۇنداق ئويلاپتۇق-دە. شۇنىڭ بىلەن 2010-يىلدىكى ئۇ قېرىنداشلىق ئۇچرىشىشىدا بىز ئۇ يەرگە باردۇق. بىرىنچى كۈنى سەل يامغۇرلۇقتى، ھېچكىم كەلمەپتۇ. بىز ئۇ يەرگە يەرلىشىپ، ئەتىسى يىغىننى ئاچىمىز دەپ ئولتۇرساق، بىردىن ئاپتاپ چىقىۋەتتى. خوش. چىقىۋەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن قارىساق، ھېلىقى ئاياللار بىراز سۇغا چۈشىدىغان قىياپەتتە، ئەشەنىڭكى يەرلىك خەلقلىرى، چۈنكى خەلق ئوچۇق يەركەن. خوش. كېلىشكە باشلىدى. شۇنىڭ بىلەن ئاللاھۇ ئەكبەر دېدۇق، ما ئىشتىن چاتاق چىقتى دەپ، شۇنىڭ بىلەن دەرھال بىز ئەشەدىن شۇ نېمىلەر بىلەن كۆرۈشۈپ، بىزگە بىر ئاپتوبۇس تەپ بېرىڭلار دەپ، شۇ ئاپتوبۇسنى تەپ بەردى. شۇنىڭ بىلەن ئاشۇ ئورماننىڭ ئىچىگە كىرىپ كېتىپ، ئاشۇ ئورماننىڭ ئىچىدە ئاخشىمى كېلىپ ياتتۇق ئەمدى ئەيەردە. ئۇ چاغدا ھەممە ئادەم ئۆيسىز كەتكەندىن كېيىن ئۇنداق بىر نېمە يوق، يەنى. بىزنىڭكى نېمىمىزگە ئۇيغۇن قىياپەتتە، ئايال بولمىغان قىياپەتتە كەلگەنلىكى ئۈچۈن، ئاشۇ ئورماننىڭ ئىچىدە شۇ پائالىيىتىمىزنى ئېلىپ باردۇق. ئۇنىڭدىن كېيىنكى يىللاردىمۇ دېگەندەك. ئەمما كېيىنكى ۋاقىتلاردىچۇ دېسە، ئۇنىڭدىن كېيىن چوڭ تۈركىيەنىڭكى ھەتتا مىنىستىرلىرى، چوڭ كىشىلەرنىمۇ يىغىنغا چاقارغان بولغاندىن كېيىن، خوش، خوش. ئاشۇلارمۇ كېلەلەيدىغان ياخشى بىر ئورتام بولسۇن دەپ، مۇشۇ شەكىلدە بىز يىغىنلىرىمىزنى ھەر كۈن تېخىمۇ سۈپەتلىك، تېخىمۇ ياخشى قىلىشقا تىرىشتۇق. ھەتتا ئاشۇ كەلگەن، ئاشۇ چوڭ، ئاشۇ بيۇروكرات دەيمىز ئەمدى، ئاشۇ چوڭ دۆلەتتىكى ئاشۇ نېمە ئادەملەرمۇ كېلىپ ھەقىقەتەن خەلقئارالىق سەۋىيەدە يىغىننى ئېچىپسىلەر دەپ، ھەتتا بىزگە قول قويغان تەرىپىمۇ بولدى. يەنى بىزنى مالىمۇ مۇنداق ھېلىقى پەقەت مۇنداق بىر پۇل بەرسەك ياكى بىر نەرسە ھېلىقى يىغلاپ كەلسە مۇنداق گوللاپ قويساق ئەمەس، ھەقىقەتەن مالا ما داۋادا قايسى ھالەتكە كەلگەنلىكىنى، ھازىر قايسى ھالەتتە تۇرۇۋاتقانلىقىمىزنى بىلىش ئۈچۈن ئاشۇ مەمەت تۇرسۇن ھاجىمنىڭكى ئاشۇ ۋەتەنسىزلىك كەچۈرمىشلىرىنى مەن مۇھەققەق چوقۇم ئوقۇشىنى تەۋسىيە قىلىمەن. يەنى خەلقىمىزدىن چوقۇم ئوقۇشى لازىم. ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭكى. خوش. خوش، ئۇنداق بولسا، نۇرمەمەتجان، ئەمدى سىزدىن، ئەلۋەتتە، يۇقىرىدا قىسقا بىر نەرسىنى سۆزلەش ئۈچۈن بىر مۇنچە ۋاقىت كەتتى ئەمدى، دوكتور ئالىمجان سۆزلەۋاتقاندا. سىزمۇ ئەلۋەتتە بۇ داۋانىڭكى، بۇ ھەرىكەتنىڭ تا باشلىنىشىدىن تارتىپ نۇرغۇن قېتىم شۇ ھەر يىل دېگەندەك يىغىنلارغا قاتنىشىپ كېلىۋاتىسىلەر. نۇرغۇن ئىشلارغا شاھىت بولدىڭىز. ئەمدى مۇشۇ 14-قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشىنى ئۆتكۈزۈش ھارپىسىدا تۇرۇپتىمىز ھازىر ئەمدى. ئىلگىرىكى ئۇچرىشىش ۋە پائالىيەتلەردىن، مەسىلەن، بۈگۈن ئەمدى قانداق نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق دېگەن بىر نەرسىنى بىر ھېساب قىلىپ بېقىش توغرا كەلسە، سىزچە نېمىلەرنى دېيىش مۇمكىن؟ ئالدى بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پروگرامما ئارقىلىق كۆرۈشۈۋاتقان ۋەتەنداشلىرىمىزغا ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئۇندىن سوڭرا شۇ مائارىپ ھەرىكىتىنى 16 يىل سىجىل ساغلام تەرەققىي قىلدۇرۇپ كېلىۋاتقان تەشكىلات رەھبەرلىرى، قۇرۇلمىدىكى بارلىق خىزمەتچى خادىملار ۋە شۇنداقلا ۋەتەنپەرۋەر قېرىنداشلىرىمىزنىڭكى بىر ساغلام ئىجتىھاتلىرىغا چەكسىز رەھمەتلىرىم بىلەن باشلايمەن. چۈنكى 16 يىللىق مۇساپىدە گەرچە ئۆزىمىزگە كۆرۈنمەيدىغان ياكى بولمىسا باشقىلارنىڭ كۆزىگە دەماللىق كۆرۈنمەيدىغان نۇرغۇن تەرەپلەر بولۇشى مۇمكىن. ئەمما ھەر قانداق بىر نەرسىنىڭكى تولۇق ئىسپاتلىرى بىلەن باسقان مۇساپىلىرىنى يورۇتۇپ بېرىدىغان باشقا بىر كۆرۈنۈشلەر بىلەن كۆرسەتكەن چاغدا، ھەر قانداق بىر كىشى، ئۇ شەرقىي تۈركىستانلىق بولسۇن ياكى بولمىسۇن، ئەلۋەتتە بۇنىڭكى نەقەدەر بىر قىيىن، مۈشكۈل سەپەر ئىكەنلىكىنى ۋە مۈشكۈل سەپەردە يېڭىلمايدىغان بىر كارۋاننىڭ بارلىقىنى تەبىئىي ھېس قىلىدۇ دەپ ئويلايمەن. بۇ بىرىنچىسى. بىز 16 يىللىق ئۆزىمىزنىڭ باسقان مۇساپىسىگە قارايدىغان بولساق، بىر ئاددىيلىقتىن مۇرەككەپ شەكىللىككە ياكى بولمىسا ئۆزىمىزنىڭكى كىچىك بىر تەشكىلىي قۇرۇلمىدىن ھازىر خەلقئارالاشقان بىر تەشكىلاتلار بىرلىكى بولۇش مۇساپىسىغىچە، ئىلگىرى تۈركىيەنىڭ ئىچىدىلا پائالىيەت قىلىش بۇ ئەندىزىسىدىن ھازىر خەلقئارانىڭكى ھەر قايسى جايلىرىدا پائالىيەت ۋە تەسىر قىلالايدىغان بىر ھالەتكە كەلگەن مۇشۇ تەرەققىيات باسقۇچلىرىدا، ئەلۋەتتە، مۇشۇ خىزمەت قۇرۇلمىنىڭ ئىچىدە خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارنىڭكى نۇرغۇنلىغان ئىجابىي ئەمگەكلىرى ھەمدە مۇشۇ ئىجابىي ئەمگەكلەرگە تۈرتكە بولۇۋاتقان ۋەتەن مىللەت سۆيگۈسى بار دەپ ئويلايمەن. خوش. بۇلارنىڭ نوقۇل ھالدا ھېلىقى بىز ئاغزىمىزدا ئېيتىپ قويۇۋاتقان سۆيگۈ ياكى بولمىسا ھېسسىي تۇيغۇمىزدىكى كۆرسىتىۋاتقان تۆھپىمىزدىن ئۆتەرەك، ئۆزىمىزنىڭ قولغا كەلتۈرگەن نەتىجىلىرىنى ئازلام دەپ ئۆتەپ كېتىش توغرا كېلىدۇ. مائارىپ ھەرىكىتىنىڭكى قۇرۇلغىنىدىن ياكى 2006-يىلدىن تارتىپ ھازىرغا كەلگۈچە 16 يىل مابەينىدە سىياسىي دەۋاگەرچىلىك پائالىيەتلىرىدىن تارتىپ، ئىجتىمائىي خىزمەتلەر ۋە باشقا تەشۋىقات، مېدىيا، نەشرىياتچىلىق، ئاياللار خىزمىتى، ياشلار خىزمىتى، ئائىلىلەر خىزمىتى ۋە شۇنداقلا مىللەتنىڭ پاراۋانلىقى، ئۇنىڭدىن باشقا مىللەتنىڭكى باشقا ئالاقىدار تەرەپلەرگە مۇناسىۋەتلىك بولغان خىزمەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان، نورمالدا ھەر قانداق بىر دۆلەت قىلىشقا تېگىشلىك بولغان ئاساسلىق خىزمەتلەر مۇشۇ تەشكىلىي قۇرۇلما تەرىپىدىن قىلىنىپ كەلمەكتە. شەخسەن مۇشۇ ئىستىقلال، ئۆز ئالدىمىزغا مۇستەقىل بولغان ھېچقانداق بىر دۆلىتىمىز ھازىر بولمىغان تەقدىردىمۇ، يەنىلا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا مۇستەقىل بىر ئىستىقلال تېلېۋىزىيىسىمىز ۋە ئىستىقلال پروگراممىلىرىمىز ئارقىلىق ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلىتىش، ئۆزىمىزنىڭكى ئۆلىمالىرىنىڭكى تەشكىللىك قۇرۇلما شەكلىدە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنى بەرقارار كەلتۈرۈش، ئۆزىمىزنىڭكى مۇشۇ يەردىكى شارائىتىمىز گەرچە قىيىن بولسىمۇ، يەنىلا شۇ مىللەتنىڭكى كەلگۈسىگە ئۈمىد باغلىغان ئەۋلادلارنىڭكى ساغلام يېتىشى ئۈچۈن ئۆزىمىزنىڭكى كۈچىنى، ئىجتىھاتىنى ۋە بارلىقىمىزنى پىدا قىلالىغان بىر روھنى يېتىلدۈرۈۋاتقان بىر قوشۇننى ئالدى بىلەن پۈتكۈل شەرقىي تۈركىستانلىقلار ھەقىقىي ساغلام كۆزلىرى بىلەن كۆرۈشىنى تەۋسىيە قىلىمىز. ئەمدى ھازىر مۇشۇ 14-يىلىغا قەدەم قويغان شەرقىي تۈركىستان مائارىپ ھەرىكىتىنىڭ قېرىنداشلار ئۇچرىشىشى ۋە شۇنداقلا بەشىنچى نۆۋەتلىك مىللىي شورا بىرلىكىدە، بۇ باياتىن دوكتور ئالىمجان دەپ ئۆتۈپ كەتكەندەك، مەقسەتسىز ھالدا ياكى بولمىسا پەقەتلا بىرلا قېتىملىق ئۆتكۈزۈپ قويۇلىدىغان، پەقەت رەسمىيەت ئۈچۈن تەشكىللىنىپ قويۇلغان بىر خىل يىغىن خاراكتېرلىك بولماستىن، بۇنىڭدىكى تېمىلار ئۆزئارا يېڭىلىنىپ تۇرىدىغان، بولۇۋاتقان ۋەزىيەتلەرگە قارىتا ئۆزىمىزنىڭ ئىنكاسىنى ۋە شۇنداقلا مۇشۇنىڭغا قانداق قىلىپ يۈزلىنىش ۋە شۇنداقلا باشقا يوللارنى ئېچىش ئىمكانىيەتلىرىنى ئاچالايدىغان، شۇ ھالقىلارنى بىر-بىرسىگە باغلىيالايدىغان ۋە شۇنداقلا ھالقىلارغا كىرەلەيدىغان ئىنسانلار توپىنى بىر-بىرسىگە يېقىن ئەكېلىدىغان بىر سورۇن بولۇشنى مەقسەت قىلىپ كەلدى. يالغۇز بۇ ئىنسانلارنى بىر يەرگە ئەكېلىش ئەمەس، شۇ ئارقىلىق تەدرىجىي ھالدا ئۆزىمىزنىڭ قىلىۋاتقان دەۋانىڭ سالمىقىنى يالغۇز ئۆز خەلقىمىزگىلا ئەمەس، ئۆز ئەتراپىمىزدا ياشاۋاتقان باشقا ئىنسانلار توپى، دۆلەتلەر، تەشكىلاتلار، ئورگانلار ۋە شۇنداقلا سىستېمىلارغا تەسىر قىلدۇرالايدىغان دەرىجىگە ئەكېلىش نىشانىدا مېڭىۋاتقانلىقىنىڭكى ئەمەلىي ئىسپاتى بولۇپ كەلدى. چۈنكى قارشى نۇقتىدىن قارايدىغان بولساق، ئەگەر بىز ھازىر يېڭىدىن بىر نەرسىنى قۇرۇپ، 16 يىل تەرەققىي قىلالامدۇ، ساغلام تۇرالامدۇ دېگەن سوئالغا كۆپىنچە تەشكىلات رەھبەرلىرى ھازىر جاۋاب بېرىش ئىمكانىيىتى يوق. خوش، خوش. ئەمما بىز 16 يىل ساغلام كەلگىنىنىڭ ئىسپاتىنى شۇنىڭدىن كۆرگىلى بولىدۇ. 16 يىل ساغلام كېلىشىنىڭ ئىسپاتى، 16 يىل كەلگۈسىگە قارالامدۇق، قارالامامدۇق دېگەن بىلەن ئۆلچەنسە ئەڭ توغرا باھا بولىدۇ. شۇڭا باياتىن دوكتورۇم دەپ ئۆتۈپ كەتتى. بىزنىڭ بۇ شوئارىمىز، يەنى باش پىرىنسىپىمىز ئىككى نەرسە. يەنى مائارىپ ئارقىلىق ئۆزىمىزدىكى جاھىللىق ياكى نادانلىققا خاتىمە بېرىش، بۇ ھەمكارلىق ئارقىلىق ئۆزىمىزنىڭكى ئۆملۈكىنى قولغا كەلتۈرۈش، بۇ ئىككى پىرىنسىپ ئارقىلىق مىللەتنىڭ ئومۇمىي ئويغىنىشىنى، ساپاسىنى يۇقىرى كۆتۈرۈش ئارقىلىق كەلگۈسىدە ئۆزىمىز ئارزۇ قىلىۋاتقان شۇ ھۆرلۈك نىشانىسىغا يېتىدىغانغا ئەمەلىي ئۇل سېلىدىغان ئەۋلاد، قوشۇن، ئىقتىدار ۋە سورۇنلارنى ھازىرلاشنى مەقسەت قىلغان ھالەتتە مانا شۇ بۈگۈن كەلدۇق دەپ ئويلايمىز. بۇ قېتىمقى تېمىسىمۇ مۇشۇ بۈگۈن ما ھارپىسىدا تۇرۇۋاتىمىز. 14-نۆۋەتلىك قېرىنداشلار ئۇچرىشىشى ۋە 5-نۆۋەتلىك مىللىي بىرلىك شۇراسىنىڭكى بىزنىڭ باش تېمىمىز تەشكىلىي ئىسلاھات ۋە شۇنداقلا ئۆزىمىزنىڭكى خىزمەتلەرگە قويىدىغان تەرەققىيات باسقۇچلىرىمىز قانداق بولۇشى كېرەك دەپ. بۇ ئۆزىمىزگە قويۇلغان سوئال. يەنى بىز ئۆزىمىز نېمە ئىش قىلدۇق؟ 14 يىلنىڭ ئىچىدە قانچىلىك خىزمەتلەر قىلىندى؟ قايسى خىزمەتلەر تېخىمۇ ياخشى قىلىنىشى كېرەككەن تەرىقىسىدە ئىسلاھات ئېلىپ بېرىش. ئىككىنچى قەدەمدە ئۆزىمىزنىڭ قىلماقچى بولغان خىزمەتلەرگە ۋاقتىنى، ئىجتىھاتىنى ۋە سەرمايىمىزنى تۆۋەنلىتىش ئارقىلىق ئالىدىغان نەتىجىمىزنى تېخىمۇ تېز ھالدا خەلقىمىزگە بىر مۇيەسسەر قىلىدىغان شارائىتقا ھەرىكەت قىلىشنى نىشان قىلغان ھالدا مانا مۇشۇ تېما بىلەن بۇ 14-نۆۋەتلىك قېرىنداشلار ئۇچرىشىشىنى ھازىرلاپ تۇرۇپتۇق. بۇ يەنە بىر نەرسە، قېرىنداشلىرىمىز، مۇشۇ بىزنىڭ تىلىمىزنى چۈشىنىدىغان بارلىق ئىنسانلار توپى ئايدىڭلاشتۇرۇشتىكى بىرلا نۇقتا بار. بۇ يالغۇزلا يىلدا ئېچىپ قويىدىغان بىر يىغىنلا ئەمەس. بۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن نۇرغۇن بەدەل بىلەن، ۋاقىت بىلەن، ئىقتىسادى بىلەن ۋە ئۆزىنىڭ ئىجتىھاتى بىلەن مۇشۇ يەرگە كېلىپ، ئورتاق بىر پىكىردە ۋە ئورتاق بىر بىرلىك ئاساسىدا ۋە ئورتاق بىر ھەرىكەت ئاساسىدا ھەرىكەت قىلىدىغان بىر مېخانىزمنى شەكىللەندۈرۈش. بۇ مېخانىزم يالغۇز سادىچە بۇ، سادىچە دەپ كەتتىم تۈركچە. يالغۇزلا بۇ مۇشۇ يەردىلا 3 كۈندىن جەرياندا قېلىپ قالىدىغان ئەمەس، بەلكى مۇشۇ ئارقىلىق تېخىدىنمۇ ياخشى سىلىقلىنىپ ماڭىدىغان، خۇددى پىچاقنى بىلەپ ماڭغانغا ئوخشاش ئۆزىمىزنىڭكى ھەرىكەت مېخانىزمىنى تېخىمۇ ئىتتىكلەشتۈرىدىغان، تېزلەشتۈرىدىغان ۋە شۇنى ساپالاشتۇرىدىغان بىر خىل قۇرۇلمىنى شەكىللەندۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. شۇڭلاشقا بۇ يەردە ھېلىقى بىز نېمە ئۈچۈن يۇقىرى نەتىجىلەرنى قولغا كەلتۈردۇق ئەمەس، بۇ ئۆزىمىزنىڭ شەرىپىمىز. بۇ ئۆزىمىزنىڭ بۇرچىمىز. بۇ ئۆزىمىزنىڭكى قىلىۋاتقان خىزمىتىمىز. ئەمەلىيەتتە بىز قىلىشقا تېگىشلىك ۋە بۇنىڭدىنمۇ ياخشى قىلىشقا تېگىشلىك بۇرچىمىز دەپ تونۇغانلىقىمىز. بۇ يەردە ۋەتەنگە بولغان ئەڭ يۇقىرى ساداقەت، سۆيگۈ ۋە شۇنداقلا ۋەتەنپەرۋەرلىك ئېڭى، ئەلۋەتتە، مۇشۇ يەرگە كەلگەن قېرىنداشلارنىڭ ھەممىسىدە ئورتاق. ئورتاق بولغىنىكەن، ئورتاق ھەممە نەرسە بىرلەشكەن چاغدا كۈچ، يەنى تەسىر قىلىش كۈچىگە ئىگە بولغان بىر نەرسىگە ئايلىنىدۇ. بۇ نەرسە شۇ تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىز، شۇ دۆلەتلىرىمىز ئىشتىراك قىلىۋاتقان قۇرۇلمىلار، مەيلى ئۇ ئىسلام بىرلىكى بولسۇن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن، مەيلى بولمىسا باشقا ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى بولسۇن ياكى بولمىسا ئىجتىمائىي توپلۇلۇقلار بولسۇن، ھەممىسىگە چىرىپ تەسىر كۆرسىتىدىغان بىر ئەندىزىلەر شەكىللەنسە، مىللىتىمىزنىڭكى ھازىرقى بېشىدىكى خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىق سىياسەتلىرى، دۇنيانىڭ بىپەرۋالىق قىلىۋاتقان كۆز قاراشلىرى ۋە شۇنداقلا ئۆزىمىزدە تېخى ئويغىنىپ بولالمايۋاتقان ئويغىنىش ھېسلىرىنىڭ ھەممىسىنى بىز مانا مۇشۇنداق سورۇن، مۇشۇنداق بىرلىك، مۇشۇنداق سۆھبەتلەر ئارقىلىق ھەل قىلىش ۋە چارىلىرىمىزنى تېپىشقا ھەرىكەتلىنىۋاتىمىز دېسەك، بىز خاتالاشمايمىز. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن، ئىنشاللا. دوكتور، سىز ئاباي كەپ توختىغان يەردىنلا باشلىساق، دېگىنىڭىزدەك 2018دىن باشلاپ بۇ دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى يەنە بىر ئىسىم بىلەن شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسى بىلەن ئوخشاش ئىككى تېما، بۇ شوئار بىلەن چاقىرىلىشقا باشلىدى. بۇنىڭ سەۋەبى نېمىتى مۇشۇنى بىر؟ بۇنىڭ سەۋەبى بىز دەسلەپتە قېرىنداشلىق ئۇچرىشىشىنى ئاساسەن ھېلىقى مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش، تەھلىل قىلىش قاتارلىق ئاساسەن ئۆزىمىزنىڭكى كەمچىلىكىنى تولۇقلاش. يەنى چۈنكى چوق كۆپ يېتەرسىزلىكلەر بار. يەنى دېدىم، دەسلەپتىمۇ دېدىم. ھېلىقى بىزنىڭكى سىياسىي، خەلقئارانى چۈشىنىش مەسىلىسىدە، نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ھېلىقى خىتاي بىلەن بولغان ئالاقە مەسىلىلىرى، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئۆزىمىزنى شەرق دۇنياغا تونۇتۇش قاتارلىقتىكى ئۆزىمىزنىڭكى، مەسىلەن، تېخنولوگىيە قاتارلىق نۇرغۇن نەرسىلەردىن ياخشى پايدىلىنالماسلىق، ئۆزىمىزدىكى مەيلى دىنىي، مەيلى مىللىي ھېلىقى بىلىنچ، يەنى شۇئۇرنىڭكى ھېلىقى ياخشى بولماسلىقى چەت ئەلدە قاتارلىق ھېلىقى ئۆزىمىزدە بار بولغان ئىللەتلەرنى، ئۆزىمىزدىكى بولغان ئاجىزلىقلارنى، ئۆزىمىزدىكى قىلىشقا تېگىشلىك بولغان نەرسىلەرنى، ھېلىقى كەمچىلىكلەرنى تولۇقلاش، مۇزاكىرە قىلىش، سۆھبەت قىلىش، چارە-تەدبىر ئىزدەش قاتارلىق مەزمۇنلار ئاساسەن كۆپرەك بۇلار ئوتتۇرىغا قويۇلدى. مەسىلەن، تۇنجى قېتىمقىسى 2009تا بۇنى بىز قىلالماي نامايىش بولۇپ كەتتى. بەك چوڭ نامايىش، يەنى تۈركىيە تارىخىدا ئەڭ چوڭ نامايىشنىڭ بىرسى ئۇ، 2009تىكى. ئۇنىڭدىن كېيىنچۇ دېسە، ئىككىنچى قېتىملىقىدا بىز كىملىكىمىزنى، يەنى دىنىمىزنى، تىلىمىزنى، ئۆرپ-ئادىتىمىزنى، يېزىقىمىزنى، بۇلارنى قوغداشنىڭكى چارە-تەدبىرلىرى نېمە؟ بولۇپمۇ چەت ئەلدە. ئەمدى ۋەتەننىڭ داۋاسىنى قىلىۋاتىمىز، ئۆزىمىز بار، ئۆزىمىزنىڭ پەرزەنتلىرى بولاۋاتىدۇ. بۇلارنىڭكى ھەم ئۆزىمىزنىڭكى مۇشۇ كىملىكى، ساغلام شەرقىي تۈركىستانلىق كىملىكىمىزنى چەت ئەلدە قوغداش، شۇنىڭ بىلەن بىرگە ئۆزىمىزنىڭ تىلىنى بالىلىرىمىزغا ئۆگىتىش، يېزىقىمىزنى ئۆگىتىش، ئۆرپ-ئادەت، مەدەنىيىتىنى ئۆگىتىش قانداق بولىدۇ؟ بىزگە ئوخشىغان باشقا، مەسىلەن، ئاۋروپاغا كەتكەن تۈركىيەدىكى تۈركلەر ئۇ يەردە ئۆزىنىڭ بالىلىرىنى تۈركچىگە قانداق نېمە قىلدى، مەسىلەن، ئۆگەتتى قاتارلىق، ھەتتا بىز ئەمدى نېمىنى چاقاردۇق؟ شۇ مۇتەخەسسىسلەرنى چاقىرىپ، ئۇلاردىن تەجرىبە ئالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ زامان بىز قانداق قىلىشىمىز لازىم؟ ئۇ زامان بىز بالىلىرىمىزغا دەرھال قۇرئان كۇرسى، ئۇنىڭدىن كېيىن مەدرىسە، قۇرئان ئۆگىتىش، ئانا تىل دەپ ئاچتۇق زاتەن. ئۇنىڭ ئىچىدە ئاشۇ ئۇيغۇرچە ئوقۇش ۋە ئوقۇتۇش، يېزىش، مۇشۇ قاتارلىق نەرسىلەر ئۆگىتىلسۇن دەپ، مەسىلەن، بىز دەرھال شۇ ۋاقىتتا، ھەتتا سىزمۇ بار ئەينى، بىز زەيتۇنبۇرنۇدا بىر يەر تۇتقانتۇق، شۇ يەردە سابىرجان دەپ قېرىندىشىمىز بار، نېمىسى ياخشى، شۇ قېرىنداشلىرىمىز مۆمىنجان قاتارلىق مۇشۇ ئۇيغۇرچىسى، ۋەتەندە تىل ئەدەبىياتتا ئوقۇغان، يېزىقچىلىقنى بىلىدىغان شۇ قېرىنداشلىرىمىزغا دەرھال بىز دېدۇككى، بىز ئۇ زامان مۇشۇ بىر ئوقۇشلۇق تۈزۈپ چىقايلى. مۇشۇ ئۆزىمىزنىڭكى بالىلىرىغا خىتاينىڭكى ئۇ ۋەتەندە تۈزگەن ئېلىپبەسىنى ئەمەس، ئۆزىمىز بىر ئېلىپبە تۈزۈپ، ئاشۇنىڭدا ئۆزىمىزنىڭكى مىللىي داۋاسىمۇ بالىلىرىمىز ھېلىقى شەرقىي تۈركىستان مارشىنى، ئۇنىڭدىن كېيىن مۇنداق ئۆزىمىزنىڭكى ئالىملىرىمىزنى، تارىختا ئۆتكەن مەشھۇر كىشىلىرىمىزنى، تارىخىمىزنى كىچىك بالىلىرىمىزمۇ ئوقۇپ چىقسۇن، ئاشۇنىڭغا بىر ئېلىپبە تۈزەيلى دەپ، ناھايىتى بەك تەس تۈزدۇك ئەمدى بىرىنچىسىنى. سىزمۇ بىلىسىز. ئۇنىڭدىن كېيىن ئوقۇشلۇق تۈزدۇك دېگەنگە ئوخشاش، بىز ھەر يىلنىسى مۇشۇنىڭغا ئوخشاش بىز ئۆزىمىزنى تەرەققىي قىلدۇرۇش، كەمچىلىكلىرىمىزنى تولۇقلاش، ئۇنىڭدىن كېيىن باشقىلارنىڭكى ئارتۇقچىلىقى بولسا پايدىلىنىش، ئۆزئارا بۇنى قانداق تەتبىقلاش قاتارلىق مەسىلىلەر ئۈستىدە بىز ئاساسەن مۇشۇنىڭ ئۈستىدە كۆپرەك تۇردۇق. يەنى چۈنكى بىز ئۇزۇن يىل، بىراز ئەۋۋەلمۇ دېدىم، ئۇزۇن يىل بىز ھېلىقى نېمە بولغانلىقىمىز ئۈچۈن، ۋەتەندە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ بېسىمى، دۇنيانى بىلەلمىگەن قاتارلىق ئىشتىن بىراقلام چەت ئەلگە چىقىپ، مۇنداق بىر يەرگە كەلگەندىن كېيىن، مۇنداق دېموكراتىيە، ھۆرلۈك مۇنداق بىر يەرگە ئۆزىمىزنى يوقىتىپ قويۇپ، ئۆزىمىزنىڭ تىلىنى، ئۆرپ-ئادىتىنى ھەممىسىنى يوقىتىپ قويىدىغان ئىشلىرىمۇ بولىدۇ ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە ئۇ چاغلاردا ۋەتەنگە بېرىپ كېلىدىغان ئىشلار ھېلىقى نېمىتتى، سەربەستتى. بىزنىڭ ئۇيغۇرلار كېلىۋاتقان، كېتىۋاتقان، بىزلا كېتەلمەيتتۇق داۋانىڭ ئىچىگە كىرىپ قالغاندىن كېيىن. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ چەت ئەلدە تۇرغانلار ئەمدى ئۆزىنىڭكى ھەرىكەتچىلىكى بىلەن ئۆزىنىڭ كىملىكىنى يوقاتمىسۇن دەپ، خوش، خوش. مۇشۇنىڭغا ئوخشاش ھەر يىلنىسى يېڭىدىن نېمە قىلدۇق. مەسىلەن، ئىككىنچى، ئۈچىنچىسىدە دىنىي خىزمەتلەردىكى ھەمكارلىق. مەسىلەن، بىر مۇنچە ئالىملىرىمىز بار. خوش. بىرسى پاكىستاندا ئوقۇغان، بىرسى مىسىردا، بىرسى سەئۇدى ئەرەبىستان، بىرسى ۋەتەندە ئوقۇپ چىققانلار. ھەممىسىنىڭ ئۆزگىچىلىك، ئۆزىنىڭكى مۇھىتتىن تەسىرلەنگەن تەرىپى بار. ئۆزىنىڭ تۇرۇۋاتقان يەردىكى ئالىملارنىڭ دىنىي چۈشەنچىلىرىنى، ھەممىسى ئۆزىنىڭكى بىلگىنىدىن سۆزلەپ، تەبلىغ قىلىپ يۈرۈپ، خەلقىمىزنى پارچىلىۋاتمىسۇن. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇ دىنىي دەۋەت خىزمەتلىرىدە ھەمكارلىق، تەلىم-تەربىيە خىزمىتىدە ھەمكارلىق دېگەنگە ئوخشاش مەزمۇنلار. شىۋېتسىيەدە قېرىنداشلىرىمىز ئۇيغۇر مائارىپ جەمئىيىتى قۇردى. ئۇنىڭ بىزگە نېمە، ئاينى ۋاقىتتا خوش، خوش. ئۇلار بىلەن ئورتاق نېمە مۇزاكىرە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن گوللاندىيەدە قۇرۇلدى. مۇشۇلار بىلەنمۇ چەت ئەل، ئاۋروپادىمۇ مۇشۇ خىزمەت ياخشى ھەمكارلىق ئىچىدە ماڭسۇن دەپ، مۇشۇ شەكىلدە بىز، مەسىلەن، ئىككىنچىسىنى، 2011-يىلدىكى قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭكى مەزمۇنىنى بۇنىڭغا ئايرىدۇق. شۇ دىنىي ساھەدىكىلەرنىڭكى دەۋەت خىزمىتىدىكى ھەمكارلىقى، تەلىم-تەربىيەدىكى ھەمكارلىق دېگەن مەزمۇنلارنى. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىنچۇ دېسە، ئاندىن كېيىن بولۇپمۇ مۇشۇ ئۇچۇر نېمىسى ناھايىتى تەرەققىي قىلىپ، فېيسبۇك، تىۋىتتېر دېگەن نەرسىلەر جىق نېمە بولۇپ كەتكەندىن كېيىن، مەسىلەن، مۇشۇ ساھەدە ئەمدى ئۆزىمىزمۇ ھېلىقى داۋانى پەقەتلا چىقىپ، ئاياقتا بۇ ياقتا ئادەملەرگە ئاڭلىتىش ئەمەس، مۇشۇ ھېلىقى ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىمۇ. ئىجتىمائىي ئۇچۇرلاردىن دەپ، ھەتتا مەن ناھايىتى ئوبدان خاتىرىلەيمەن، سۈننەت كۆلى دېگەن يەرگە ئاشۇ مەخسۇس مۇشۇ ئىشنىڭكى تۈركىيەدىكى ئەڭ مۇتەخەسسىسنى چاقىرىپ، ھەتتا بىزگە دەرس ئۆگەتتى. سەن قىپ باق دەپ ئەشەدە بىزگە مۇشۇ تىۋىتتېرنى، مۇشۇ فېيسبۇكنى قانداق ئىشلىتىدىغانلىقىنىڭكى، شۇ ئاكتىپ ئىشلىتىشنى، ئاشۇ نەرسە مەزمۇنلارنى بىزگە ئۆگەتكەن بولدى. مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش مەزمۇن بولدى. ئۇنىڭدىن كېيىن بەزى كەمچىلىكلەرنى كۆردۇك. باقتۇقكى، مەسىلەن، ئۆزىمىزنىڭ ئىچىدە نۇرغۇن ھېلىقى ئۆزىمىزگە سىڭدۈرۈۋالغان خۇراپاتلىق، بىدئەت ۋە يا باشقا دۆلەتلەرنىڭكى دە ئوقۇغان بولساق، ئۇلارنىڭكى ئۆرپ-ئادەتلىرىنى ئۆزىمىزگە يۇقتۇرۇۋېلىپ، شۇنىمۇ بىز خەلقىمىزگە، شۇنىڭ ئۆرپ-ئادىتىنى دىن ياكى شۇنداق شەكىلدە ھەرىكەت قىلىشىڭ لازىم دېگەندەك، شۇنداق ھېلىقى ھەممىمىزدە، تۈركىيەدە تۇرغانلار بىراز ھېلىقى نېمە دەيمىز، ئاۋروپا بولغاندىن كېيىن بىراز دېموكرات بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەمەن يا ئەرەبىستان تۇرغانلار تېخىمۇ نېمە بولدى. مۇشۇنداق ئىشلارنىڭ ھېلىقى نېمە بېرىش، خاتىمە بېرىپ، ئىسلامدا ئەڭ توغرىسى نېمە؟ مەسىلەن. خوش، خوش. ھېلىقى رادىكاللىق قىلماي، ئىسلامدىكى، ئىسلامدا ئوتتۇرا يول دەيدۇ، ۋاسەت، ئۇممەتەن ۋاسەتەن. مۇشۇ ئورتا يول نېمە؟ مۇشۇ ئاساستا بىر مۇزاكىرە ئېلىپ باردى دەپ، مەسىلەن، ئىسلامىي ئىسلاھات. ئەسلى ئىسلامنى ئىسلاھ قىلمايمىز. بۇ يەردە ئىسلامىي ئىسلاھات، ئىسلامدا ئىسلاھات يوق. ئىسلامنىڭ ئۆزى ئىسلام زاتەن. ئەمما ئىسلامنى قوبۇل قىلغان بىز مۇسۇلمانلاردىكى يۇقتۇرۇۋالغان بىدئەت، خۇراپات، ئۆزىمىزگە چۈشلۈك نېمىلەرنى ئىسلاھ قىلمىساق بولمايدىكەن دەپ شۇ شەكىلدە، مەسىلەن، بىر تېمىنى ئاشۇنى قىلدۇق. ئىسلامىي جەھەتتىكى ئىسلاھات، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى سىياسىي جەھەتتىكى ئىسلاھات ۋە بۇلارنى باشقۇرۇش سىستېما يېڭى بىر نەرسىنى ئوتتۇرىغا چىقىرىپ، ھېلىقى ئۆزىمىزگە تەھدىت بولاۋاتقان نەرسىلەرنى قانداق ئوڭشايمىز دېگەنگە ئوخشاش، مەسىلەن، بۇنىڭغا ئوخشاش مەزمۇنلار ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا ئىسلام دىنى دۇچ كېلىۋاتقان بېسىم ۋە تەھدىتلەر، خىتاي توختىماي ئۇ ۋاقىتلاردا 2013 نېمىدىن تارتىپ، ئاشۇ پۈتۈن نېمىلىرىنى چەكلەپ، ئۆيلىرىگە كىرىپ، كىچىك بالىلارنى تۇتۇپ، مەسچىت، ھېلىقى، جايناماز بولسا، جاينامازنى كۆتۈرۈپ، ئاچىقىپ، سازايى قىلىپ دېگەندەك ئىشلار بولاۋاتقاندىن كېيىن، ئەمدى ئاشۇنىڭدىن بىز پايدىلىنىپ، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ دىنىي جەھەتتە ھېلىقى خەلقىمىزگە قىلىۋاتقان زۇلۇمىنى مۇسۇلمان دۇنياسى بۇنى دېسەك ئوبدان ئاڭلايدۇ دەپ، مەسىلەن، مەخسۇس مۇشۇ تېمىنى مۇزاكىرە قىلغان شەكىلدە ئېلىپ ماڭدۇق. ئانىڭدىن كېيىن ئەمدى بۇ گەپنى مەن بەك ئۇزارتىپ نېمە قىلماي، 2018گە كەلگەنچە دېسە، مىللىي بىرلىك شۇراسى دېدۇق. بۇ مىللىي بىرلىك شۇراسى دېگەن گەپ ئارتۇق ئىجرائاتنىڭ ۋاقتى. ئارتۇق، يەنى خەققە ئاڭلىتىدىغاننى، ئۆزىمىزنى ئىسلاھ قىلىدىغاننى قىلدۇق. قېرىنداشلار بىلەن بىر يەرگە كېلىپ، ئۇلار بىلەن سۆھبەتلەشتۇق، ئۆزئارا مېھرى-مۇھەببەتمۇ نېمە بولدى. ئەمدى رەسمىي خىزمەت قىلىش پىلانىنى ئوتتۇرىغا قويۇپ، مۇشۇ 2017دە بۇ ئوتتۇرىغا خىتاي رەسمىي ئىرقىي قىرغىنچىلىق قىلىمەن دېگەندىن كېيىن، ئاشۇ رەسمىي بىز مۇشۇ خەلقئارا سەۋىيەدە مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى مەيلى ھوقۇقىي جەھەتتىن بولمىسۇن، مەيلى ئىجتىمائىي تەشكىلاتلار نېمىسىدە، مەيلى دەۋلەت شەكلىدە نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، بىز مۇشۇ خىتاينىڭكى لاگېرغا سولاپ ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ھېلىقى مائارىپ ھەرىكىتى بولۇشىمىز بىلەن بىزلام ئەمەس، مەيلى بىز بىلەن ھەمكارلىشىشقا ئۇنايدىغان ئاشۇ سەمىمىي دۇنيا قۇرۇلتاي بولسۇن ۋە يا باشقا تەشكىلاتلار بولسۇن، مۇشۇلار بىلەن ئورتاق ھەمكارلىشىپ، ئورتاق ئەقىل بىلەن، چۈنكى بۇ ھېلىقى خەلقىمىز ئىرقىي قىيىنچىلىققا دۇچ كېلىۋاتقاندىن كېيىن، شۇڭا بۇنى بىز ھېلىقى ئۆزىمىز بىلەنلا قاپ قىلىپ، ئا مەسىلىلەرگە مۇنداق بىر ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان پەيتتە نېمە قىلساق ياخشى بولمايدىكەن دەپ، بىز دەرھال، مەسىلەن، مۇشۇ بولۇپمۇ، مەسىلەن، ھېلىقى خىتاي ۋىرۇسى ئوتتۇرىغا چىققاندا، مەسىلەن، ئۆلىمالار بىرلىكى، مائارىپ ھەرىكىتى، ئۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي قاتارلىقلار، مەسىلەن، ئاشۇ ھېلىقى ئۆيگە سولىنىپ، مەسىلەن، چەت ئەلدىكى، مەسىلەن، قىيىنچىلىققا قالغانلارغا، مەسىلەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىزدىن پۇل توپلاپ، شۇلارغا بىز نېمە قىلدۇق، ياردەم تارقاتتۇق، مەسىلەن، مۇشۇنى ئورتاق ئېلىپ باردۇق. بىز شۇ 2018دىكى نېمىمىز، ھېلىقى مىللىي بىرلىك شۇراسى دېگىنىمىز، ئاساسەن بىر نەۋئى پارلامېنتو، مەجلىس، يەنى مۇشۇ داۋا سېپىدە ئۈستى تۇرۇۋاتقان، مۇشۇنىڭدا ھەقىقەتەن، چۈنكى ھەممە ئادەم ئۆزىنىڭكى نېمىسىنى كۆرسەتتى. 2017دىن تارتىپ خىتاي ئىرقىي قىرغىنچىلىققا باشلىغاندىن كېيىن، كۆمۈلۈپ قالغانلار، يوشۇرۇنۇۋالغانلار، ئۇلار ھەممەيلەن، شۇ خەلقىمىزنىڭ ھەممىسى خىتايغا قارشى ئۆزىنىڭكى بىر كىشىلىك نېمىسىنى ئوتتۇرىغا قويدى، قارشىلىقىنى. ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز دېدۇككى، مۇشۇ كىم بولۇشتىن قەتئىينەزەر، شۇلارنىڭ ھەممىسى پىكىر ئوخشىمىسۇن، ئوخشىمىسۇن بولسۇن، مۇشۇ ھەقىقىي ئەمدى ھېلىقى ئوت كۆيەۋاتسا، بىز دۈشمەنگە باشقا ئىشلارنى قىلىپ يۈرسەك توغرا بولمايدۇ. ۋەتەندە ئوت كۆيەۋاتىدۇ. خەلقىمىز شۇ ئۆلۈمگە تەھدىت، قىرغىنچىلىققا مۇشۇنداق ئۇچراۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن كىم بولۇشتىن قەتئىينەزەر، ھەممىسىنى توپلاپ، بىز مۇشۇنى قانداق قىلىپ خىتاينى توختىتىمىز، ئىرقىي قىرغىنچىلىقتىن ۋە دۇنياغا قانداق قىلىپ بۇنى ئاڭلىتىش ئارقىلىق بىزگە بولغان ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا بىر بېسىم قىلىدىغان، مەيلى ھوقۇقىي جەھەتتىن، مەسىلەن، بەزى دۆلەتلەردە قانۇن چىقىرىدىغان، بەزى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا خىتايغا قارشى بەزى قانۇن نېمىسىدە تەرەپ بولىدىغان، مۇشۇ جەھەتتە قولىمىزدىن كېلىشىچە ھەممە ئىشنى قىلدۇق. ھەتتا بىزدىن قۇرۇلتاي ئىمزا تەلەپ قىلدى، بىز ئىككىلەنمەستىن ئاشۇلارغا ئىمزايىمىزنى بەردۇق ۋە ھەتتا بىز بىلەن قېرىنداش تەشكىلاتلىرىغىمۇ دېدۇككى، ھەممىڭلار ئىمزانى بېرىڭلار. بۇ يەردىكى مەسىلە ئۇنىڭ بۇنىڭ مەسىلىسى ئەمەس، بۇ ھازىر شەرقىي تۈركىستاننىڭكى خەلقئارالىشىۋاتقان مۇشۇنداق ئەڭ مۇھىم پەيتتە ھەممىمىز قولىمىزدىن كەلگەننى قىلمىساق بولمايدۇ دېگەن مۇشۇ شەكىلدە 2018دىن بىرلىكتىن ئېلىپ، چۈنكى بىز ئانىڭ ئىچىگە مىللىي بىرلىك شۇراسىنىمۇ 2018دە قويدۇق. خوش، خوش. مەسىلەن، بىراز ئەۋۋەل نۇرمۇھەممەت قېرىندىشىمىز دېگەندەك، مەسىلەن، بۇ يىل قىسمۇ مۇشۇ تەشكىلىي، مۇشۇ سىياسىي ۋە ئىسلاھاتىمىز مۇشۇ دۇنيادا ھېلىقى شەرقىي تۈركىستان داۋاسىدا كەلگەن ھازىرقى مۇنداق خەلقئارانىڭ بىزگە كۆڭۈل بۆلۈۋاتقان، بىزنىڭ گېپىمىزنى قىلىۋاتقان بىر پەيتتە، ھەقىقەتەن مۇشۇ تەشكىلاتلىرىمىز، داۋا قىلىۋاتقانلار ئاشۇنىڭغا ماس مۇنداق بىر پەيتتە تۇرۇۋاتامدۇ يا مۇنداق ئارقىدىن ئالى ئالدىغا چىقىپ، بىز كەينىدە قېلىپ، ئالىنى مۇنداق تەقىب قىلىپ، ئاشۇنىڭ ئىزىدىن مېڭىۋاتامدۇق ياكى بىز بىر قەدەم ئالدىدا ھەرىكەت قىلىپ، ئاشۇنى بىز ئىستىگەن، ئارزۇ قىلغان لىنىيەگە يۆنلەندۈرۈپ، خەلقئارانى ئاشۇ يەرگە ئاپىرالايمىز دەپ، مۇشۇنى مۇزاكىرە قىلايلى دەپ، مۇشۇ قېتىمقى ئۇچرىشىشنىڭ تېمىسىمۇ شۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا تەشكىلىي ئىسلاھات ۋە سىياسىي ھەرىكەتلەردىكى تەرەققىيات دەپ ما مەزمۇندا مۇزاكىرە ئېلىپ بارماقچى. چۈنكى خەلقئارادا ھەقىقەتەن داۋايىمىزغا نىسبەتەن ئەمدى ئاۋروپادا خېلى كۈچلۈك، مۇسۇلمان دۇنياسىدىمۇ، تۈرك دۇنياسىدىمۇ ئاستا-ئاستا خىتاينىڭكى ئەپتى بەشىرىسى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، يامان نىيىتىنى بىرلىشىشكە باشلىدى. مۇشۇنداق بىر پەيتتە بىز ئەمدى ئالىنىڭ سەۋىيىدىن تۆۋەنگە چۈشۈپ قالساق، بۇلار بىزنى نېمە ئىش قىلمايسەن دەپ، مۇنداق بىزگە مۇنداق بىر نەرسە دەپ قالسا، ماۋۇ بىزگە بەك نومۇس بولىدۇ. بىز ئاشۇلارنى بىزگە مۇنداق قىلىڭلار دەپ، بىزنى يۆنلەندۈرۈش، بىزنى باشقا تەرەپكە تارتىشتىن بۇرۇن بىز ئۆزىمىزنىڭ ئاشۇ مۇستەقىللىق نىشانىغا يېتىدىغان شۇ لىنىيەگە مۇشۇلارنى قانداق ئۇسلۇب بىلەن ئاشۇ دەۋلەتلەرنى شۇ يەرگە كۆتۈرۈپ بارالايمىز دەپ، بىز مۇشۇنىڭكى مۇزاكىرىنى قىلماقچى. خوش، خوش، خوش. يەنى قىسقىچە، يەنى بىز 2018دىن تارتىپ، يەنى مىللىي بىرلىك شۇراسىنى ئەمەلىي مۇشۇ بولاۋاتقان قىرغىنچىلىق ۋە ئەمەلىي خىزمەتلىرىمىزنىڭكى تەرەققىياتى ۋە داۋانى تېخىمۇ ئىككى، ئۈچ بالداق يۇقىرىغا چىقىرىپ، مۇستەقىللىققا بىر قەدەم تېخىمۇ ياخشى ئىلگىرىلەشنىڭكى يولىنى، ئەمەلىي يولىنى ئىزدەۋاتىمىز. يەنى خوش، خوش. 2018. كۆپ رەھمەت. ئاللا خەيرلىك قىلسۇن، ئىنشاللا. نۇرمۇھەممەتجان ئەپەندىم، ئەمدى مۇشۇ دوكتور سۆزلەپ ئۆتتى ھازىر، ئەمدى بۇ 2018دىن باشلاپ شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسى نامىدا ھازىرغىچە داۋام قىلىۋاتقانلىقىنى. بۇ كېيىنكى يىللاردا ئەمدى باشتا بۇ شەكىلدە ھەممىمىز بىرلىكتە ئورتاق دۈشمىنىمىز بولغان بۇنىڭغا ھەر قانداق پىكىر ئىختىلاپى، ئوخشىماسلىق بولسىمۇ، بىز نىشاننى بىر تەرەپكە قارىتايلى، كەلگىن بىرلىكتە مۇشۇمىزنى تۈگەيلى دەپ ھەرىكەت قىلىشنىڭ نەتىجىسىدە، شەرقىي تۈركىستان، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئوتتۇرىغا چىقتى ئەمدى كېيىنكى يىللاردا. ۋە ھازىرمۇ كۈچلۈك بىر شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ. بۇنىڭدىكى مەقسەت، بىرگە كېلىشتىكى غايە مەقسەتلەر نېمىدى؟ بۇنى سىز ئاڭلىغان بولساق. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئوتتۇرىغا چىقىشى، بۇ بىر تاسادىپىيلىق ياكى بولمىسا مۇنداقلا كېلىپ چىققان نەرسە ئەمەس. خىزمەت قىلىۋاتقان مەۋجۇت بولغان تەشكىلاتلار، تۈركىيە تېررىتورىيەسى ئىچىدە ياكى بولمىسا ياۋروپانىڭ قىسمەن جايلىرىدا، ئاسىيانىڭ قىسمەن جايلىرىدا خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭكى ئورتاق پىكىردىكى كۆز قاراشلىرى ياكى بولمىسا خىزمەت قىلىش ئۇسلۇبلىرىنىڭكى ئوخشاشلىقى، ئەڭ مۇھىمى ئىدېئولوگىيە جەھەتتە شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى جانىجان مەنپەئەتى بولغان، ئۇلارنىڭكى ئەبەدىي مۇستەقىللىق ۋە ھۆرلۈكى بولغان ھەقىقىي ئارزۇسىغا لايىق شەكىلدە خىزمەت قىلىدىغان بىر قۇرۇلمىنى چىقىرىش ئەمدى بۇ يەردە بىر تەقەززا بولۇپ قالدى. چۈنكى خەلقئارادا بىز دىققەت قىلساق، ئىككى خىل كۆز قاراش مەۋجۇت ھازىر. بىز بۇنى ئېتىراپ قىلايلى، قىلمايلى، ھازىرغا قەدەر شەرقىي تۈركىستان مەسىلىسى يەنىلا بىر مىللەت سۈپىتىدە تىلغا ئېلىنىۋاتىدۇ. ئۇيغۇر مىللىتى ئۇچراۋاتقان زۇلۇملار، ئۇيغۇر مىللىتى ئۇچراۋاتقان قەتلىئاملار، ئۇيغۇر مىللىتى ئۇچراۋاتقان قىيىنچىلىقلار دېگەن قىسمەن شەكلىنى ئالغان، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئۇچراۋاتقان ھەقىقىي زۇلۇمنىڭكى قىسمەن شەكلى بولغان، يەنى مىللەت ئۇچراۋاتقان زۇلۇم شەكلىدە تىلغا ئېلىنىۋاتىدۇ. ھەم يەنە بۇ يەردە بىزگە ئەڭ تونۇش بولغان، بىز ھەممىمىزدىن چوڭقۇر ھېس قىلغان، ئەمما لېكىن باشقىلارغا تېخى تولۇق يەتكۈزۈپ بولالمىغان بىر چوڭ ھەقىقەت بار. يەنى شۇنچىلىۋا چوڭ بولۇۋاتقان 73 يىللىق بۇ زۇلۇمنىڭكى تۈپ سەۋەبى ۋە بۇنى ھەل قىلىشنىڭ تۈپ چارىسى نېمە دېگەن سوئالغا كەلگەن چاغدا، بۇ يەردە بىز ھەممىمىز، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر قانداق بىرسىدىن سورىسا، ئەلۋەتتە، بۇنىڭ چارىسى بىردىنبىرسى شەرقىي تۈركىستاننىڭ بىر ھۆر دۆلىتى بولسۇن، ئۆزىنىڭ ئارزۇلىرىغا خاس بولغان بىر تۇپرىقىمىز بولسۇن، قانۇنىمىز بولسۇن، سىستېمىمىز بولسۇن دېگەن ئارزۇ قىلىدۇ. ئەمما بۇ نەرسىنىڭكى ئېغىز بىلەن، ھېسسىيات بىلەن يەتكىلى بولىدىغان جەريان ئەمەس. بىز ھازىر ياشاۋاتقان دۇنيادا قانۇنلار ئارقىلىق ئىجرا قىلىنىدىغان سىستېما بىلەن ياشايمىز. قانۇنسىز ياكى بولمىسا ئېغىز دېيىلىپ قويۇلغان گەپلەر ئۇ كۈچكە ئىگە بولمايدۇ. قانۇنلۇق يېتىش ئۈچۈن، ئەلۋەتتە، بىر قۇرۇلمىنىڭكى توپلۇم شەكىلدە ئۆزى ئېھتىياج قىلىدىغان نەرسىنى كۈچلۈك ھالدا، دەلىللىك ھالدا ئوتتۇرىغا قويالىشى ۋە شۇنداقلا باشقىلارنى قايىل قىلىپ، زادى مۇشۇ تەرەپلەر ئۈچۈن مۇشۇ نەرسە راست لازىمكەن دېگەن بۇ پىكىرنى ئوتتۇرىغا ئەچىقىش، بۇ توغرا ساغلام يول. چۈنكى شەرقىي تۈركىستاننىڭكى ئەبەدىي مۇستەقىللىقى ياكى ھۆرلۈكىنىڭ قولغا كېلىشى ھازىرقى سىياسىي ئاساستا ئاسماندىن چۈشۈپ قالغان ئەمەس، بەلكى بىزگە كېلىۋاتقان زۇلۇمنىڭكى خاراكتېر، ماھىيەت جەھەتتىن ئەمەلىيەتتە بىر تاجاۋۇزچىلىق سىياسىتىنىڭكى ئىجراسىنىڭكى ئەڭ ۋەھشىي شەكىلدە ئىجرا بولۇۋاتقانلىقىنى، بۇنىڭ دەررۇ شەكىلدە توختىتىلىشى ۋە شۇنداقلا بۇ يەردە ئەزەلدىن تارتىپ ياشاپ كېلىۋاتقان 30 مىليوندىن ئارتۇق شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئورتاق ئارزۇسى بولغان ھۆر ياشاش ئىستەكلىرىنى قانداق قىلىپ خەلقئارا جەمئىيەتلەرگە، خەلقئارادىكى باشقا دۆلەتلەرگە، خەلقئارادىكى باشقا ئىنسانلارغا ئەڭ توغرا شەكىلدە يەتكۈزۈش، مانا مۇشۇ بىزنى ھەيدىگەن ئارقا كۈچ بولدى. مۇشۇ شەكىلدە خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئىجرا قىلىنىۋاتقان تۈركىيە دۆلىتىنىڭ ئىچىدىكى تەشكىلاتلار، ياۋروپادىكى تەشكىلاتلار ۋە شۇنداقلا ئاسىيادىكى بىر قىسىم تەشكىلاتلارنىڭكى قوشۇلۇشى بىلەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىدە ئوتتۇرىغا چىقتى. ۋە شۇنداقلا ھازىر يالغۇز نوقۇل ھالدا تۈركىيەنىڭ ئىچىدىكى قىسمەن دەۋا شەكلىدىن ھالقىغان خەلقئارادىكى سۇپىلاردىمۇ ئەركىن ھەرىكەت قىلالايدىغان ۋە شۇنداقلا يۇقىرى سەۋىيەلىك خىزمەتلەرنى ئېلىپ بارالىغان بىر خىل قەدەملەرنى ھازىر باسماقتا. ئالدىنقى قېتىملىق قېرىنداشلار ئۇچرىشىشىمىز ۋە تۆتىنچى نۆۋەتلىك مىللىي بىرلىك شوراسىمىز بوسنىيە دۆلىتىدە ئېچىلدى. بۇمۇ بىر ياخشى باشلىنىش دەپ قارايمىز. خوش. بىز يېقىنقى مۇشۇ 2-3 يىلنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان خەلقئارادىكى باشقا خىزمەتلەرگە قارايدىغان بولساقمۇ، ماھىيەت جەھەتتىن نوقۇل ھالدا ھېلىقى تەشكىلىي قۇرۇلمىدىن ھالقىپ، بىر دۆلەتكە ۋاكالەتچىلىك قىلالايدىغان ھالەتكە، بىر دۆلەتنىڭكى ئۇنىۋېرسال تەلەپلىرىنى باشقىلار، باشقا دۆلەتنىڭ سىياسىيونلىرى، باشقا دۆلەتنىڭ مەتبۇئاتلىرى ۋە باشقا دۆلەتتىكى مەۋجۇت سىستېمىلارغا توغرا ھالدا يەتكۈزۈپ بېرەلەيدىغان بىر ئىقتىدارغا ئىگە بولغانلىقىمىزنى بىز دەيمىز. بۇنىڭدا ھېچقانداق خىجىل بولغان تەرىپىمىز يوق. خوش، خوش. شۇڭلاشقا بۇ يەردە ھېلىقى شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى يەنىلا باش ئارقىسىدا ئىتتىرگۈچ كۈچ ۋەتەن خەلقنىڭكى ئەبەدىي مۇستەقىللىق بولغان ئارزۇسىنىڭكى توغرا يول بىلەن، ساغلام يول بىلەن مېڭىشى بولغان بولسا، بۇ يەردە بىز مېڭىۋاتقان، بېسىۋاتقان يوللارنىڭ ئۆزى نوقۇل ھالدا بىر تەشكىلاتچىلىقتىن، ئاممىۋى بىر شەكىلدىكى پائالىيەتچانلىقتىن ھالقىغان ھالدا بىر يۇقىرى دەرىجىدە قىلىنىپ بارغان سىياسىي دەۋاگەرچىلىك دەپ ئاتىساق، مېنىڭچە خاتا كەتمەيمىز. خوش، خوش. بىز بۇ نۇقتىلاردا كېيىنكى پروگراممىمىز بەلكىم مالايسىيا سەپەرلىرىمىزدە ۋە باشقا دۆلەتلەرگە قىلغان ئايرىم سۆھبەت قىلىمىز، خىزمەتلەر توغرۇلۇق سۆھبەتلىشىشىمىز مۇمكىن دەپ ئويلايمەن. ئەمما ۋەتەنداشلىرىمىزنىڭكى، بولۇپمۇ شەرقىي تۈركىستان دەۋاسىغا قاتنىشىدىغان، قىزىقىدىغان تەرەپلەر، تەشكىلاتلار، شەخسلەر ياكى بولمىسا مۇشۇ ساھەدە بىزدىنمۇ يۇقىرى نەتىجىنى قولغا كەلتۈرگەن ھەر قايسى تەرەپلەرنىڭكى چۈشىنىشكە تېگىشلىك نۇقتىلىرىمىز بىر. خوش. بىز 2017-يىلدىن كېيىن بىزنىڭكى دەۋا ئۇسلۇبىمىز ھازىر قۇتۇپلىشىپ كېتىپ بارىدۇ. ھەممە ئادەم ئەمەلىيەتتە يۈرىكىدىن مۇشۇ شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان مۇشۇ ۋەزىيەتكە بىر ئىش قىلسام، شەرقىي تۈركىستاندىكى بولۇۋاتقان مۇشۇ زۇلۇمنى توختاتسام، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئارزۇ قىلىۋاتقان شۇ كېلەچەك ئۈچۈن مەن نېمە ئىش قىلسام دېگەن، ئەلۋەتتە، ھەر بىر ۋىجدانلىق ئادەم سوراۋاتىدۇ دەپ ئويلايمىز. ئەمما بۇ يەردە بىز بىر نەرسىنى تونۇپ يېتىش كېرەككى، ھەر قايسى مەيلى ياشاۋاتقان مۇشۇ دۇنيادا بولسۇن، يا ياشاۋاتقان دۆلەت تېررىتورىيەسىمىزدە بولسۇن، ياكى بولمىسا بىر توپلىنىمدا بولسۇن، ھەممە نەرسە بىر قۇرۇلما بىلەن شەكىللىنىدۇ. خوش. قۇرۇلما بىلەن ماڭىدۇ. تەشكىللىك ھالدا بىر ئاپپارات ئارقىلىق ئىدارە قىلىنىدۇ ۋە ئاپپارات ئارقىلىق ۋەكىللىك قىلىنىدۇ ۋە ئاپپارات ئارقىلىق باشقا تەرەپلەر بىلەن مۇناسىۋەت باغلايدۇ. مانا مۇشۇنى ئەگەرچە ھەممىدىن توغرا چۈشەنسە، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ھازىر قىلىۋاتقان خىزمەتلىرىگە دۇنيانىڭ بارلىق جايلىرىدا ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى سەمىمىي كۆزى بىلەن قارىشىنى، بولۇپمۇ مۇشۇ ھازىر بىز باياتىن دوكتورۇم دەپ ئۆتۈپ كەتتى، بىز ۋەكىللىك قىلىۋاتقان بىر ئۆزىمىزگە خاس بولغان بىر ئالاھىدىلىكىمىز، يەنى ئىسلامىي ۋە مىللىي كىملىكىمىزنى خوش. پەخىرلىك ھالدا ھەر قانداق تەرەپلەرگە جاكارلىيالايدىغان مەيدان. شۇ ئىدېئولوگىيە ئاساسىدا بىرلىككە كەلگەن بىر بىرلىك ۋە شۇ بىرلىك ئاساسىدا مېڭىۋاتقان ھەرىكەت پىلانلىرىغا بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى ھېلىقى سەمىمىي ياردەملىرىنى، قوللاشلىرىنى تەلەپ قىلىمىز. بۇ مەيدانلاردا بۇنىڭدىن كېيىنكى ئېلىپ بارىدىغان بىرلىك شوئارلىرىمىزنىڭكى ئاغزىمىزدىكى چىقىپ قويغان سەسلەر ئەمەس، بەلكى ھەقىقەتەن مۇشۇ ئەمەلىي ھەرىكەتلىرىمىز، نەتىجىلىرىمىز بىلەن مەيدانغا كېلىدىغان بىرلىكىمىز ئارقىلىق ئۆزىمىزنىڭ ئورتاق دۈشمىنى بولغان خىتايغا ھەقىقەتەن بىز قورقماس بىر كۈچنىڭ بارلىقىنى، ئۆزىمىزنىڭ خەلقىمىزگە بولسا ئۆزىمىزنىڭكى كەلگۈسىنى قولغا ئەكېلەلەيدىغان بىرلىكىمىزنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى ۋە شۇنداقلا ئۆز ئىچىمىزدىكى ئىختىلاپلارنى بىر تەرەپ قىلالىغان ئىقتىدارلىرىمىزنىڭكى بارلىقىنى ۋە شۇنداقلا ئۆزىمىزدە مەۋجۇت بولغان ئىمكانىيەتلەرنى، مەن بۇ يەردە ئىمكانىيەت دېگىنىمىز، مەيلى ئۇ ئىقتىسادىي ئىمكانىيەت بولسۇن، بىلىم ئەۋزەللىكى بولسۇن، ئىجتىمائىي بىزنىڭ نوپۇس سانىمىزنىڭ كۆپلۈكى بولسۇن ۋە ئۆزىمىزدىكى ساپالىق ئىنسانلارنىڭ يېتىشىۋاتقانلىقىنىڭ كۆپلۈكىدىن دەرسۇن، ھەممە ئىقتىدارلىرىمىزدىن ئىجابىي شەكىلدە توغرا بۇ يولدا پايدىلىنىپ، كۈچىمىزنى بىر يەرگە ئەكېلىپ، ھەقىقەتەن بىز ئورتاق ھالدا تەلەپ قىلىدىغان نەرسىمىزنى دۇنياغا جاكارلايدىغان قابىلىيىتىمىزنىڭ بارلىقىنى بىز خەلق قېرىنداشلىرىمىزغا يەتكۈزىمىز. بۇ نەرسە ئەمەلگە ئاشىدۇ. خوش، خوش. ئىنشائاللا، بۇنىڭكى ھېلىقى بىز ئارزۇ قىلىۋاتقان ۋەزىيەت. ئەمما بىرلا نۇقتا، ھېچقاچان ئۇيغۇردا بىر گەپ بار، يالغۇز ئاتنىڭ چېڭى چىقماس، چېڭى چىقسا دېڭى چىقماس دەيدۇ. بىزنىڭ باياتىن مەن 16 يىل سىجىل تەرەققىي قىلىپ كېلىۋاتقان بىر قۇرۇلمىنى دەۋاتىمىز. خوش. ئەگەر مۇشۇ قۇرۇلما يەنە 16 يىلدا مۇشۇ پېتى ساغلام داۋام قىلسا، ئەلۋەتتە كەلگۈسىدە مەلۇم بىر دۆلەتنىڭ بېشىغا چىقىپ، دۆلەت ئاپپاراتلىرىنى ساغلام ھالدا يېتەكلىيەلەيدىغان بىر قوشۇننى ھازىر قىلغانلىق قىلالايدۇ دەپ ئىشىنىمىز. ئۆزىمىز شۇ دۆلەتكە بېرىپ، شۇ دۆلەتنىڭكى ھەر خىل يۆنىتىملىرىگە كىرىپ كېتەلەيدىغان ئىقتىدارغا ئىگە بولىدىغانلىقىمىزنى كۆرسىتىمىز. مانا بۇ بىزنىڭ مەيدانىمىز. ۋە باشقا ئۆزىمىزنىڭ مىللىتىمىزگە بېرىدىغان ئۈمىد، ئىشەنچىمىز شۇ بولسۇنكى، مەقسىتىمىز شۇ. مۇشۇ كەلگۈسىدىكى ياكى بولمىسا ئەڭ يېقىن كەلگۈسىدىكى مىللىتىمىزگە، ۋەتىنىمىزگە ئەڭ كېرەكلىك بولىدىغان شۇ قوشۇننى ۋە شۇنداقلا شۇ تۇپراقنىڭ ئىچىدىكى يىللاردىن بېرى، بولۇپمۇ مۇشۇ 73 يىلدىن تارتىپ ئاسارەتتە قالغان مىللىتىمىزگە تېخىمۇ بىر چىراغ شەكلىدە رول بولالايدىغان مىللەتنىڭ سىرتتا ئويغانغان قىسمىنىڭكى، ئاشۇنىڭكى پارلاق بىر قىسمى بولالايدىغانلىقىغا بىز ئۈمىد بېرىمىز. خوش. ھەمدە شۇنداقلا بىز قىلىۋاتقان مۇشۇ ھەرىكەتتىن شۇ قەدەر ئىنسانلارنىڭ چىقالايدىغانلىقىغا ئۆزىمىزنىڭ ئالدى بىلەن ئاللاھقا بولغان ئىمانىمىز بىلەن ئىشەنچىمىز بار. شۇنىڭدىن باشقا قىلىۋاتقان خىزمەتلەردە كۆرۈۋاتقان نەتىجىلىرىمىز بىلەن، ئەلھەمدۇلىللا، بۇ ئىشىمىزدا بىز غەلىبىنىڭ ئۈستىدە دەيمىز. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، يەنى تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئىچىدىكى تەشكىلاتلارغا قارىساقمۇ، يەنى بىر بۈگۈنكى كۈندىكى مەدەنىي بىر دۇنيادىكى بىر دۆلەتنىڭ كىچىكلىتىلگەن نۇسخىسىدەك پۈتۈن ساھە، كىچىك بالىلارنىڭ تەربىيەلىنىشىدىن تۇتۇڭ، مائارىپ، ھەتتا تەنتەربىيەگىچە ھەممە ساھەلەردە ياشلارنى تەربىيەلەش، ئاياللار خىزمەتلىرى، تەرەپ-تەرەپتىن بىر خىزمەتلەرنىڭ ناھايىتى جانلىق ئېلىپ بېرىلىۋاتقانلىقى كۆرۈنۈپ تۇرۇپتۇ. ئىنشائاللا. مەن بىر قوشۇمچە، خوش. نۇرمۇھەممەت قېرىندىشىمىزنىڭكى دېگەن گېپىنى تەستىقلىغان ئاساستا. خوش. ئەمدى ئۇ تەشكىلاتلار بىرلىكى، دۇنيا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ھەقىقەتەن ئاشۇ، يەنى مەقسەت دەۋلەتلىشىش باسقۇچىدا ھېلىقى بىز ئەمدى ھەر خىل ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەر خىل يوللارغا دۇچ كېلىشىمىز مۇمكىن. بەلكى ئاللا بىزگە بىردىن سوۋېت ئىتتىپاقى پارچىلىنىپ، ۋەتەن مۇستەقىل قولىمىزغا كەپ قېلىشى مۇمكىن. ياكى باشقا يوللار بىلەن قولغا كەلتۈرۈشىمىز مۇمكىن. ئاللا بىزگە قايسى يولنى ئاچسا، شۇنى قىلىمىز. خوش. ھەم مۇشۇنداق بىر پەيتتە بىز نۇرغۇن تارىختا پۇرسىتىمىزنى قاچۇرۇپ قويدۇق. ئاشۇنداق قولىمىزغا كەلدى 33تە. ئۆزئارا بىر ياخشى بىر ئىتتىپاقتىن، ياخشى بىر قېرىنداشلىقتىن تەشكىللەنگەن تەشكىلىي ئاپپارات، گۇرۇپ بولمىغانلىقىمىز ئۈچۈن ئوتتۇرىدىكى كىچىككىنە مەسىلە چوڭ مەسىلىگە ئايلىنىپ كېتىپ، ۋەتەننى تارتقۇزۇپ قويدۇق. 44تىمۇ شۇ. ئەمدى بۇنى ھېلىقى مەيدانغا چىقىرىشنىڭكى ئاساسلىقى شۇ دەۋلەتلىشىش يولىدا. مۇشۇ بىزنىڭكى داۋادا لازىم بولىدىغان مۇشۇ ھېلىقى ھەر قايسى ساھەدە شۇ ساھەنىڭكى مۇتەخەسسىسلەشكەن، شۇنىڭ ئەمەلىي مەيداندا ئۆزىنى يېتىشتۈرگەن قېرىنداشلىرىمىز بولمىسا بولمايدىكەن دەپ، ئاشۇ نۇرمۇھەممەت قېرىندىشىمىز دېگەندەك، ئاشۇنىڭ ئۈچۈن بىز نېمىنى، ھېلىقى تەشكىلاتلار بىرلىكىنى بۇنىڭ ئۈچۈن مەيدانغا چىقاردۇق. بولمىسا بىز تەشكىلاتچىلىق قىلىپ، ھەممىنى بىز قۇرۇۋالىلى، ھەممە ئىش، ئىسمىنى بىز ئېلىۋېلىپ، ئاشۇنداق بولسۇن ئەمەس. مەسىلەن، بىز 2010-يىلى سۇتۇق بۇغراخان ۋەقپىنى قۇردۇق. سۇتۇق بۇغراخان ئىلىم ۋە مەدەنىيەت ۋەقپىنى. چۈنكى قارىدۇقكى، ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان بالىلار بار، ماگىستىر، دوكتورا. ئۇنىڭدىن كېيىن كىچىك بالىلار دېدۇككى، بىز ھېلىقى مائارىپ جەمئىيىتى ئارتۇق ھېلىقى خەلقئارادا سىياسىي ھەر قايسى جەھەتتىن خىزمەت قىلىپ كېلىۋاتقاندىن كېيىن، ما ئىشتا مەخسۇس مۇشۇ تەلىم-تەربىيە بىلەن شۇغۇللىنىدىغان ياش كىچىك بالىمىزدىن ئاشۇ دوكتورا ئوقۇغۇچى بولغان پۈتۈن ئوقۇغۇچىلىرىمىزنى، چۈنكى ئۇ چاغدا ياش بالىلار خېلى جىق كېلەتتى. ئۇ چاغدا ۋەتەندىن كېلىپ تۈركىيەدە ئوقۇيدىغان، كېتىدىغانلار بار. مائارىپ جەمئىيىتىگە مۇنداق دەپ، بىراقلام كېلەلمەيتتى، چۈنكى سىياسىي كىملىكى بەك يۇقىرى بولغانلىقى ئۈچۈن. خوش. ئۇنىڭ ئۈچۈن دېدۇككى، مەسىلەن، بىز سۇتۇق بۇغراخان دەپ، شۇ ئىسمىنىمۇ سۇتۇق بۇغراخان قويايلى. پۈتۈن ئۇيغۇرلارنىڭ، تۈركلەرنىڭكى ئاتىسى، تۇنجى مۇسۇلمان بولغان. شۇنىڭ بىلەن ئوقۇغۇچىلارمۇ راھەت كەلسۇن دەپ بىز مۇشۇ ئاساستا قۇردۇق، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ما ئىستىقلال تېلېۋىزىيەسىنىمۇ سىز بىلىسىز ئەينە. بۇنىمۇ مەخسۇس مېدىيادا بىز ئەكېلىپ يېتىلگەن كىشىلىرىمىز بولمىسا، ھېلىقى ھەقىقىي ئۆزىمىزنىڭ ئاۋازىنى دۇنياغا، ئۆزىمىزنىڭ خەلقىگە ياخشى ئاڭلىتىشتا باشقا مۇشۇنداق قالايمىقان كاللىسىغا كىم نېمە كەلسە شۇنى ۋارقىراپ، جارقىراپ گەپ قىلىپ خەلقىمىزنىڭ كاللىسىنى بۇزۇۋېتىدىكەن. ئاشۇ رەسمىي تەشكىللەنگەن بىر مېدىيا تەشۋىقات گۇرۇپپا بولسۇن، بۇلار مۇشۇ خەلقئارا سەۋىيەدە باشقا شۇ مېدىيا قۇرۇلۇشلىرى قانداق ئىش قىلغان بولسا، مۇشۇنى قىلىدىغان بىر نەرسە بولسۇن دەپ، ھەتتا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىزمۇ بىلىسىز، مۇشۇ ھاۋادىن تارقىتىدىغان بىر نەرسە قۇرساق بولاتتى دەپ، ئاشۇ بارمىغان دۆلەت، ئاشۇ باقانلىرىغىچە باردۇق. بىزگىمۇ بىر يەر بېرىڭلار، تۈركمەنلەرگە بېرىپسىلەر، تۈركمەن ئېلى دەپ تېلېۋىزىيونى باركەن. بىزنىڭ بۇ شەرقىي تۈركىستان بولمىسا، ئۇيغۇر ئېلى بولسۇن مەيلى، ھېچ بولمىسا، ئاشۇ بىزمۇ ئاشۇ نېمىگە، ئېكراندىن، ئاشۇ تېلېۋىزىيەدىن ئۆيدە ئولتۇرۇپ كۆرەلەيدىغان بولسۇن دېدۇق. يا بۇنىڭ ئىچىدە سىياسىي تەرىپى بار، ئۇنىڭ ئىقتىسادىي دەپ، بەك جىق پۇل ئۇ چاغدا دەپ، ئاشۇ بولمىدى ئەمدى بۇ. خوش. بۇ كېيىنكى ئەمدى ما ئىنتېرنېتنىڭ تەرەققىي قىلىشى بىلەن ھازىر مانا ئىستىقلال تېلېۋىزىيەسى شەرقىي تۈركىستان داۋاسىدا، يەنى دىياسپورادا ئەڭ كۈچلۈك تەشۋىقات مەركىزىگە ئۆزىنىڭكى كادروسى بىلەن قىلىۋاتقان سۈپەتلىك خىزمەتلىرى بىلەن ئەڭ يۇقىرى سەۋىيەگە چىقتى. ئەتىقى بولۇپ ئۆگۈنلۈككە ۋەتەن مۇستەقىل بولسا، ئىنشائاللا بولىدۇ. مەسىلەن، ئەشەدىكى تېلېۋىزىيە، مېدىيا ئىشلىرىنى، تەشۋىقات ئىشىنى دەرھال مۇشۇ كادرو قولغا ئالسا، شۇنى ناھايىتى ياخشى يۈرۈتەلەيدىغان بىر سەۋىيەگە كەلدى، كېلىۋاتىدۇ. خوش، خوش. شۇنىڭغا ئوخشاش مەيلى ئىنسان ھەقلىرى جەمئىيىتى بولمىسۇن، چۈنكى خەلقئارادا شەرقىي تۈركىستان داۋاسىنى ئارتۇق ئىنسان ھەقلىرى ئاساسىدا بەزى قۇرۇلۇشلارغا دوكلات سۇنۇش لازىم. مۇشۇنى مەخسۇس مۇشۇ جەمئىيەت قىلسۇن. ئۇنىڭدىن كېيىن ئىنسانىي ياردەم قىلىش نېمىسىدە، مەسىلەن، ئەتىقى بولۇپ ئۆگۈنلۈككە خىتاي بىلەن ئاشۇنداق بىر نېمىگە چۈشۈپ قالساق، جىھادىي بىر ھەرىكەتكە چۈشۈپ قالساق، ئەشەدىكى خەلقىمىزنىڭكى قىيىنچىلىقلىرىنى، ئاشۇ ئىشنىڭ ھەممىسىنى مۇشۇ خەلقئارا سەۋىيەدە ئىنسانىي ياردەم تەشكىلاتى قىلسۇن. ئۇنىڭدىن كېيىن ئاياللار خىزمىتىنى ئايرىم قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن تەنتەربىيەنى قىلدۇق، ياشلارنى قىلدۇق. يەنى ھەتتا مۇشۇ تىجارەتچىلەرنىمۇ، مەسىلەن، قېرىنداشلىرىمىزنى ئاشۇ ھەر ساھەدە مۇشۇ ئاينەن نۇرمۇھەممەت قېرىندىشىمىز دېگەندەك، ئەتىقى بولۇپ ئۆگۈنلۈك ئاي ۋەتەن قولغا كەلسە، ھېچكىمگە، چەت ئەلدىن ئادەم چاقىرىپ ياكى ئاشۇ خىتايغا خىزمەت قىلغان كوممۇنىست نېمىلەرنى ئەيەرگە يەرلەشتۈرۈپ، ئۆزىمىز قولىمىزغا ئېلىپ، باشتا تۇرۇپ، ئاشۇ ۋەتەننى ھەقىقىي ئۆزىمىزنىڭكى ئىسلامىي ۋە مىللىي نېمە ئاساسىدا باشقۇرالايدىغان بىر كادرو يېتىشسۇن دەپ، شۇ ئاساستا بىز قۇردۇق. مەرھۇم ئابلىكىمخان مەخسۇم، ھىدايەتۇللا ھاجىم، ئابدۇقادىر ھاجىم، ئابدۇقادىر ئانىكام، دوكتور ئاتاۋۇللا شاھيار، ئاشۇلارنىڭ ھەممىسى بىز ئولتۇراپ، ئابدۇخالىق قارىم دوكتور. ئاشۇ باراۋەر كۈنلەرچە مۇزاكىرە قىلدۇق. يەنى دۆلەتلىشىش ئۈچۈن مۇشۇنداق بولمىسا، قۇرۇق شوئار بىلەن بىز ھېلىقى ئەتىقى بولۇپ ئۆگۈنلۈككە قولىمىزغا پۇرسەت كەلسە، ئۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويىدىغان ئىشلار بولىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن دۆلەتلىشىش ئۈچۈن مۇشۇ چەت ئەلدە ھەر ساھە، مۇشۇ بىر دۆلەتتە قىلىشقا تېگىشلىك ئىدارىي ئورگان، ھەر قايسى جەھەتتە ئادەم يېتىشتۈرۈش ئۈچۈن ئەمەلىي خىزمەت قىلدى بولمىساق، ئۇنداق ھېلىقى ئۇنىڭكى ئىلمىنى ئوقۇغان بىلەن ئەمەلىيىتىنى ئوقۇمىسا، ئەمەلىيەتكە كەلگەن چاغدا ئىش قىلالمايدىغان بولۇپ قالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ ئەمەلىيىتىنى ئاشۇ قىلغان، قىلىپ يېتىشىپ مۇشۇ شەكىلدە ئۆزىمىزنىڭكى كەلگۈسى شەرقىي تۈركىستاننىڭ ئىگىلىرى ياخشى يېتىشىپ چىقسۇن ھەر قايسى ساھەدە دەپ، مۇشۇ ئاساستا بىز ھەتتا دەسلەپتە نېمىدە، زەيتۇنبۇرنىدا، مەسىلەن، ئۆلىمالار بىرلىكىنىڭ قۇرۇلۇشى بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇ چاغدا پۈتۈن مۇشۇ ئىستانبۇلدىكى بارلىق تەشكىلاتلار بىلەن ئورتاق قۇرۇلغان. ھىدايەتۇللا ھاجىم، مەرھۇم ئابلىكىمخان مەخسۇم، ئابدۇقادىر ئانىكام، ئابدۇخالىق، ئاشۇلار ئولتۇراپ، ئاشۇ باراۋەر شۇ تەشكىلاتنىڭ ھەممىنى چاقىرىپ، ھەممىسى بار، يەنى ئىسمىنى دېسەم، يەنى مۇشۇ تۈركىيەدىكى، ئاشۇ بىزگە سەل ئۇزاق تۇرسىمۇ ياكى ئاشۇ مەسىلەن ئورتاق نامايىش بىللە چىققان، ئاشۇ ھەممىسىنى دېدۇك چاقىرىپ، ئاشۇ بىللە قىلايلى، ما تەشكىلاتلار بىرلىكىنى، ما دۆلەتنى، دۆلەتلىشىش نېمىسىگە كىردۇق باسقۇچقا. ئەگەر سىلەرنىڭكى بىر ساھەدە، ئاشۇ مەسىلەن، ئۇيغۇر ئاكادېمىيىسى، مەسىلەن، بۇ ساھەدە خىزمەت قىلساڭلار، تامام، سىلەر مۇشۇ ساھەدە خىزمەت قىلىڭلار، يەنى ئورتاق ھەمكارلىق بىلەن قىلايلى دېدۇك. مەسىلەن، تىبەت بىلەنمۇ شۇ شەكىلدە بىز تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئىچىگە ئۇلىمۇ كىردى. ئۇنىڭدىن كېيىن باشقا ھېلىقى مەھمۇد قەشقىرى دېگەنگە ئوخشاش ھەممىسىنى چاقاردۇق. خوش، خوش. بىز سەمىمىي يېقىنلاشتۇق. ئەمما زامان ئىچىندە بەزى سەۋەبلەردىن، يەنى ئاخىرقى ھېسابتا مۇشۇ ئىشنى ھېلىقى سەمىمىي ئوبدان قىلغان ئەتراپىمىزدىكى شۇ تەشكىلاتلار بىلەن مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىنى داۋام قىلغۇزۇپ كېلىۋاتىمىز. ھىدايەتۇللا ھاجىم ناھايىتى ياخشى ئېلىپ كېتىۋاتىدۇ بۇنى. بۇنىڭ بېقىندىكى كادروسى بىلەن ھەقىقەتەن ئاشۇ بىر دۆلەت قۇرۇلسا، ئەمدى ئۇ ئاشۇ دۆلەتنى باشقۇرغۇدەك مەن ئاشۇنداق بىر ھېلىقى سەۋىيە، ئاشۇنداق بىر كادرو يېتىشىۋاتىدۇ. خوش. يەنى بۇنى ھېلىقى خەلقىمىز بۇنداق چۈشەنمەسلىكى لازىم. بۇلىمۇ دەرنەكچىلىك قىلىپ، ھېلىقى ئاشۇ ئۇ ئىسىمدا، بۇ ئىسىمدا دەپ، باشقىلارمۇ ئانداق ھېلىقى قۇرۇۋالىدىغان ئىشلار جىق يا، ھەر خىل ئىسىمدا ناھايىتى بىزنىڭكى، ھەيۋەتلىك. يەنى ئۇنى ئەمەس، پەقەت ھېلىقى بىز بىر نەرسىنى مەيدانغا چىقىرىش ئۈچۈن ھەپتىلەرچە، ئايلارچە مۇزاكىرە قىلىمىز. مۇشۇنىڭغا ئېھتىياج بارمۇ، يوقمۇ؟ ھەقىقەتەن ئاشۇنىڭغا ئاشۇ ئېھتىياج بولسا، ئۇنىڭدىن كېيىن بىز ئۇنى ناھايىتى ياخشى پىلانلاپ، ئۇنىڭغا ئەڭ مۇۋاپىق بولغان ئادەملەرنى تەيىن قىلىپ، ئەمسە ما ئىشنى مالى مالى توختاپ قالىدىغان ئەمەس، 4 كۈن مېڭىپ توختاپ قالىدىغان ئەمەس. ھە، شۇ، ئۇنىڭ ئۈچۈن بىز ھازىرغىچە قۇرۇپ، ئاتىل، ھېلىقى ئىشلىمەس، بۇنداق ھېلىقى ئىسمى بار، جىسمى يوق تەشكىلاتىمىز يوق. تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئەتراپىدا ئاشۇ ھەممىسى ئاكتىپ، ئاشۇ ئۆزىنىڭ ساھەسىنى ھەر يەردە كۈچلەندۈرۈۋاتىدۇ، ھەتتا خەلقئارا سەۋىيەگە ئۆتۈپ كەتتى نۇرغۇن. بىزنىڭكى تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئىچىدىكى تەشكىلاتلار. ھەتتا بىزدىن ياردەم تىلەيدىغان بولدى. ما ئىشتا سىلەر ئوبدان ئورگانىزە قىلىدىكەنسىلەر، بۇنى قانداق قىلدىڭلار، بىزگىمۇ يول كۆرسىتىڭلار دەيدىغان ئىشلار بولدى. خوش. يەنى بۇنىڭدىن خەلقىمىز مېنىڭچە غۇرۇر تۇيۇشى لازىم. يەنى چۈنكى بۇ بىز ئۆزىمىزنىڭكى ۋىجدانىنى راھەتلىتىش ياكى ئىش بولسۇن ئەمەس، ئاشۇ رەسمىي مۇشۇ خەلقىمىزگە ۋە شەرقىي تۈركىستاننى بىلەن ئالغان چاغدا خەلقىمىز بىلەن بىللە ئەشەگە بېرىپ، ئەشەنى ئۆزىمىز باشقۇرىمىز، بۇ يەر بىزنىڭكى دېگەن مۇشۇ نىيەت بىلەن دەۋلەتلىشىش ئۈچۈن قىلغان نەرسە بۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئوتتۇرىغا چىقىشى. خوش. يەنى خەلقىمىز بۇنىڭغا ما شەكىلدە قاراش لازىم. ھېلىقى باشقا بەزەن تەشكىلاتلار بار، ھېلىقى ئىسمى ناھايىتى ئۇلۇغ، مۇبارەك، ئوتتۇرىلىقتا ھېچبىر نەرسە يوق، ئەنچە-مۇنچە چىقىپ، ھېلىقى بەزى پائالىيەتنى قىلىپ قويىدۇ، ئۇنىڭ سىرتىدا جىق ئىشى يوق. بىز كېسىنلىكلە، يەنى بىزنىڭ قىلغان ئىشىمىز، يەنى ئەلھەمدۇلىللا بىز مۇسۇلمان، ئاللا رىزاسى ئۈچۈن، يەنى ھەممە ئادەم ئاللا رىزاسى ئۈچۈن دەيدۇ، ئەمما بىز ھەقىقەتەن ئىبادەت مەقسىتىدە. يەنى ئىبادەت مەقسىتىدە بىز بۇنى ھازىرقى باشلىغان 16 يىلدىن بېرى سەمىمىي باشلىغان قېرىنداشلىرىمىز سەمىمىي بۇ ئىشنى كۆتۈرۈپ كېتىۋاتىدۇ. مەيلى مەن ئۇزاقتا بولاي، يەنە بۇ ئىشنىڭكى ئىچىدە، يەنە قولامدىن كېلىشىچە ھەمكارلىشىۋاتىمەن. مەيلى ئىشنىڭ ئىچىدە بولغان قېرىنداشلىرىمىز ئۇ قەدەر جاپاغا چىداپ، مۇشۇ ئىشنى ئۇ قەدەر خىزمەت قىلغاندىن كېيىن تىللاۋاتىدۇ بەزەنلەر. ئاشۇ پايدىسىنى كۆرۈپ تۇرۇپ تىللاۋاتقانلار بولدى. تەسەللى بېرىمىز ھىدايەتۇللا ھاجىمغا. سىلىنىڭكى گۇناھلىرى تۆكۈلۈپ كېتىدۇ. خاپا بولمىسا، نەچچە قېتىم ياق مەن بولدى. مېنىڭكى مۇشۇ بالىلىرىم يوقمۇ مۇنداق دەپ. بىز ساۋاب بولىدۇ. بىز مۇشۇ ئىشنى ئىبادەت دەپ قىلدۇق. ئاش بىرسى تىللايدۇ، بىرسى تاش ئاتىدۇ، بىرسى تۆھمەت قىلىدۇ. يەنى بىز سەمىمىي ئاللاھنىڭ ئالدىغا چىققان چاغدا، ئاشۇ ئاللاھنىڭ ئالدىدا يۈزىمىز قىزارمايدىغان، ئاشۇنداق قىلغان بولساق، ئۇ بىزنىڭكى، ئۇ خەلقىمىزنىڭ تىللىشىشى بەزىسىنىڭكى، ھەممىسى ئەمەس، بەزىسىنىڭكى ئاشۇنى بىزدىن پايدا ئاپتۇرۇپ، ۋەتەنداشلىقىنى ئاپتۇرۇپ تىللىغانلا بولدى. ھەتتا بەزىسىگە مەن دېدىم، مەكىلەم يەرگە دېدىم، ۋەتەنداشلىقىڭنى سەن پۇلغا ئالدىڭما دېسەم قاراپ تۇرىدۇ. باشقىسى دەيدىكەن دەيدۇ. ھەي، گوي، بەس سېنىڭ ۋەتەنداشلىقىڭنى مەن نېمە قىلىپ بەردىم؟ مەن پۇل ئالدىمما يا باشقىسى ئاپتىمۇ؟ ئىسپاتىڭ بولسا قويمامسەن؟ بۇ سەن مۇنداق ئاللاھتىن قورقمامسەن؟ باشقىسى مۇنداق دەپتۇ دەپ، مۇشۇنداق غەيۋەت قىلىپ، مۇشۇنداق تەشكىلاتلىقى شەخسلىكى تۆھمەت قىلساڭ قانداق بولىدۇ دەپ نەچچىسى خىجىل بولدى. مەن بىلمەي قاپتىمەن ھاجىم ئاكا دەپ. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش مۇشۇ تەشكىلاتلار بىرلىكى بولسۇن، مەيلى مائارىپ ھەرىكىتى بولسۇن، بىز بۇ ئىشنى تا باشتىن تارتىپ، قۇرۇلغاندىن تارتىپ 16 يىلدىن بېرى سەمىمىي بىر شەكىلدە ئېلىپ بېرىۋاتىمىز. ئىچىمىزدىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى ئۆزئارا ھەمكارلاشقان، ئۆزئارا مۇشۇ بار ئەقىل، ئورتاق ئەقىل بىلەن ھەرىكەت قىلىپ ماڭغانلىقىمىز ئۈچۈن بىزنىڭ ئىچىمىزدىن ياكى ئانداق بۇنداق دەپ جەڭگى جېدەل بىر نەرسە چىقمايدۇ. چۈنكى ھەممىمىزنىڭكى ئاللا رىزاسى ئۈچۈن ئىبادەت مەقسىتىدە مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى بىز ئۈستلەنمىسەك بولمايدىكەن دېگەن مۇشۇ نىيەتتە ئېلىپ باردۇق. تەشكىلاتلار بىرلىكىمۇ مۇشۇ دەۋلەتلىشىش يولىدا ئېلىپ بېرىلغان بىر قەدەم. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ھەقىقەتەن. ئەمدى يۇقىرىدا نۇرغۇن نەرسە سۆزلەندى ئەمدى، دوكتورام. مۇشۇ شەرقىي تۈركىستان قېرىنداشلىق ئۇچرىشىشى، شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسى، تەشكىلاتلار بىرلىكى. بۇنىڭ بىلەن ئەمدى توختاۋسىز نۇرغۇن خىزمەتلەرنى روياپقا چىققانلىقىنى سۆزلەپ ئۆتتۈڭلار ئەمدى. ھازىر ئاخىرىدا نۇرمەمەتجانمۇ سۆزىدە بىر قىستۇرۇپ ئۆتتى. بۇنىڭكى قانچىلىك دۇنياغا تەسىر كۆرسىتىۋاتقانلىقىنى. ئەمدى سىزچە مۇشۇنداق بىر قۇرۇلما بىلەن قۇرۇلغان بۇ تەشكىلاتلارنىڭ، مەيلى مىللىي بىرلىك شۇراسى نامىدا بولسۇن، تەشكىلاتلار بىرلىكى نامىدا بولسۇن، تۈركىيە ئىچى ۋە سىرتىغا كۆرسىتىۋاتقان نەرسىلەرنى ماڭا بىر تىلغا ئېلىپ ئۆتۈڭ. قانچىلىك شەرقىي تۈركىستان دەۋاسىغا تەسىر كۆرسەتتى دەپ قارايسىز؟ ۋە نۇرمەمەتجاننىڭ گېپىدىمۇ ئاخىرىدا، ئەپسۇسكى، بۈگۈن شۇنچىۋالا دوستنى كۈلدۈرۈپ، دۈشمەننى يىغلىتىۋاتقان بىر سەۋىيەدە خىزمەت قىلىۋاتقان بىر قۇرۇلمىدىن بەزى بىر قۇتۇپلىشىش مەسىلىلىرىنىڭ ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقىنى تىلغا ئالدى. سىز بۇنى تۈركىيە ئىچى سىرتىغا قاراپ تۇرۇپ، ئاخىرىدا بولغان بۇ ئىشلارنى مەسىلەن قانداق قارايسىز؟ ئەمدى ھېلىقى نورمال خەلقىمىزنىڭكى، ئەمدى ھېلىقى بىزدىن ھەددىدىن زىيادە ئۈمىد كۈتۈپ، خوش. بىزدىن داتلىشىشى، ھېلىقى بىزنى ئىش قىلمىدىڭ دەپ مۇنداق ھېلىقى خاپا بولۇشى، بەزەن بىزنى تىللاپ قويۇشى بىزنىڭ پەقەت كۆڭلىمىزگە كەلمەيدۇ. ھەقىقەتەن بىز خەلقىمىزنىڭ ئالدىدا خىجىل. ئەسلىدە بىز ھازىرقى پەيتتە مۇشۇنداق خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقان بىر پەيتتە، ئاشۇ خىتاينى ئەشەدىن قوغلاپ چىقىرىش بىر باسقۇچىغا كەپ بولغان بولۇشىمىز لازىمدى. بىز 16 يىل دېگەن ئاز بىر ۋاقىت ئەمەس. بىر كىچىك بالا تۇغۇلسىمۇ 16 ياشقا، يەنى بالاغەتكە يەتتى دېگەن گەپ. خوش. ئەپسۇس، بىز بۇ سەۋىيەگە كېلەلمەي قاپ قالدۇق. مەيلى ئۆزىمىزنىڭ چەت ئەلدىكى مۇشۇ داۋانى قىلىش جەريانىدىكى دۇچ كەلگەن نۇرغۇن قىيىنچىلىقلار، مەيلى بىز شەرقىي تۈركىستاندىن ئۇزاق بىر يەردە، 6000 كىلومېتىردەك بىر يەردە تۇرغانلىقىمىز ۋە ئۇنىڭ سىرتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتاينىڭكى دۇنيادا نوپۇزىنىڭكى ئېشىپ كېتىشى بىلەن نۇرغۇن دۆلەتلەرنىڭ مەنپەئەت ئۈچۈن خىتايغا كۆز يۇمغانلىقى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە كۆز يۇمغانلىقى قاتارلىق نۇرغۇن سەۋەبلەردىن بىز ئەپسۇس، ئۇ نورمال خەلقىمىزنىڭكى ئۇ ھېلىقى نېمىسىگە، دەردىگە ھەقىقەتەن يېتىرىنچە دەرمان بولالمىدۇق. ئەسلىدە بىز ھازىر شەرقىي تۈركىستاندا بولۇشىمىز لازىمدى. مەيلى قانداق بولۇشتىن قەتئىينەزەر، قانداق يولدىن بولۇش قەتئىينەزەر. ئىشتە بىز بۇ يەرگە كېلەلمىدۇق. ئۇنىڭ ئۈچۈن بىزمۇ ئىچىمىز قان يىغلايدۇ. ئەشەدە نېمىشقا بىز مۇشۇنداق بىر پەيتتە ھازىر ئەگەر خىتاي بىلەن تۇتۇشۇپ قالساق، دۇنيا ھازىر بىزنى قوللايدىغان بىر ۋەزىيەتكە كەلدۇق. دۇنيا خىتاينىڭ رەزىللىكىنى، پەسكەشلىكىنى، مۇشۇ قاتىل بىر سۈرۈ ھېلىقى ئىكەنلىكىنى، ئاشۇ ھاكىمىيەت ئىكەنلىكىنى دۇنيا تونۇدى. مۇشۇنداق بىر پەيتتە بىز شۇ خەلقىمىزنىڭكى شۇ يەردىكى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇپ، تۈرمىلاردىن، لاگېرلاردىن ئاپ چىقىپ، ئاشۇ دۆلىتىمىزدە بايرىقىمىزنى تىكلەپ، بىر نەرسە قىلىشىمىز لازىم، ئەڭ ئازىندا. ئىشتە خەلقىمىز بىزدىن بۇنى ئەمدى كۆرگەنلىكى ئۈچۈن، بىزنى مۇنداق قىلالايدۇ بۇلار، چوڭ تەشكىلات دەپ مۇشۇنداق بىر ئۈمىد باغلىغانلىقى ئۈچۈن، نورمال خەلقىمىزنىڭكى ئا شەكىلدە بىزگە دەرد يېنىشى، بىزنى ئاشۇنداق بۇ بىر ئىش قىلمىدى دەپ خاپا بولۇشى بۇنىڭدا ھەقلىق. ئەمما شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتىمەن دەپ، ئۆزىنى ھېلىقى مەيلى ھەر قايسى، مەيلى ئاكادېمىيە بولسۇن، مەيلى داموللام ئالىم بولسۇن، مەيلى تىجارەتچى ئۇ بولسۇن، مەيلى نېمە ئاكتىۋىست بولسۇن، كىم بولۇشتىن قەتئىينەزەر، بۇ دۇنيانىڭ ۋەزىيىتىنى، خەلقئارانىڭ ۋەزىيىتىنى، خىتاينىڭكى خەلقئارادىكى نوپۇزىنى، باشقا دۆلەت، مۇشۇنىڭ ھەممىنى كۆرگەن قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇنداق نازۇك پەيتتە ھەممىمىز بىر يەرگە كېلىپ، بىرلىك ئىچىدە مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى بىر ھېلىقى مەلۇم بىر باسقۇچقا، دۆلەتلىشىش باسقۇچىغا، خەلقئارادا دۆلەتلەشكەن دۆلەت بولاپ قوبۇل قىلدۇرىدىغان بىز ھەرىكەت ئېلىپ بارساقمۇ، مۇشۇ بىزنى قوللايدىغان مۇشۇنداق بىر ئىشنىڭكى مەيدانغا چىقىشنىڭكى ناھايىتى بەك قىيىن ئىكەنلىكى، چۈنكى خەلقئارا ۋەزىيەت دۆلەتنىڭ مۇشۇنداق ھالەتتە تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈپ، ھەممىمىز پۈتۈن ۋۇجۇدىمىزنى، ھەممە ئىشىمىزنى شۇ مۇستەقىللىققا بېغىشلايدىغان بىر پەيتتە يوقىلاڭ ئىشلار بىلەن بىزلەرنى مەشغۇل قىلىپ، تەپرىقىچىلىق چىقىرىپ، يوق ئىشلارنى ئاشۇ ھېلىقى ھاماسىي، ھېلىقى تۇيغۇسال، تۇيغۇ گەپلەر بىلەن تاراڭ-تۇرۇڭ پوجاڭزا ئېتىپ قويۇپ، ئۇنى قىلىپ مانداق قىلغان ئىش، بۇ ھەقىقەتەن بىزنى بەك ئۆكۈندۈردى ما ئىشلار. يەنى بۇ توغرا ئەمەس بۇ. بۇ ئاسان ئىش بولسا زاتەن ئاشۇ قېرىندىشىمىزلا چىقىپ، ھۇررا دەپ ماڭسا، تامام، بىزمۇ بارىمىز، زاتەن تەييار ھەممە جەھەتتە. ئەمما ئۇنداق ئاسان ئەمەس. يەنى بۇنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن نۇرغۇن كۈچ، نۇرغۇن ھېلىقى سەۋىيە ۋە بىرلىك لازىم. ئاشۇ ھەر قانداق قېرىندىشىمىز ئۆزىنىڭكى بىر تالانتى، ئۆزىنىڭكى مەلۇم جەھەتتە سەۋىيەسى، بىر نەرسىسى بولسا، بۇنى بۇ يەرگە جارى قىلدۇرۇشى لازىم، بۇ داۋاغا. ۋە ھەمكارلىشىشىمىز لازىم، بىرلىكتە ئېلىپ بېرىشىمىز لازىم. ھازىر بىزنىڭكى ئۇنداق تەپرىقىلىق چىقىرىدىغان، ئۇنداق ھاماسىي نۇتۇقلار بىلەن 6000 كىلومېتىر ئۇزاقتا تۇرۇپ، ئانداق قىلىمىز، ھايدى مۇنداق قىلىمىز دەپ، ھېلىقى بىزگە قارشى خەلقنى كۈشكۈرتىدىغان مانداق پوزىتسىيەنى ئوتتۇرىغا چىقىرىشى بۇ داۋاغا ناھايىتى قاتتىق زىيانلىق. بۇ ھېلىقى بۇلار كىم بولۇشتىن قەتئىينەزەر بۇنىڭغا دىققەت قىلىشى لازىم. ئەگەر قىلغۇسى بولسا، ھەقىقەتەن ئاشۇنى قىلغىلى بولىدىغان ئىش بولسا، خىتايغا قارشى بىر ئىش قىلىدىغان بولسا، ئاشۇ باشلىسۇن. بىزنى ھېلىقى قىلمىدى دەپ، بىزنى خەلقنى بىزگە كۈشكەرتىپ، بىزنى خىتاي بىلەن ھەپىلىشىشنىڭ ئورنىغا ئۆزئارا جېدەلدە بىزنى مەشغۇل قىلسا، ماۋۇ داۋاغا خىيانەت قىلغان بولىدۇ. بىزنىڭ پۈتۈن ھېسسىياتىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق داۋاسىدا قانداق قىلىپ بىر قەدەم تېخىمۇ ئالدىغا ماڭىمىز، قانداق قىلىپ تېخىمۇ يېقىنلىشىمىز دەپ مانىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمىز. مەلۇم ئىنسانلار، خەلق مەن بىر نەرسە دېمەيمەن. ئۇ ئۈمىد كۈتىدۇ، توغرا بىزدىن. ئەمما ھېلىق ئىشنىڭ ئەسلىنى بىلگەن، ماھىيىتىنى بىلگەن، ۋەزىيەتنى بىلىپ تۇرۇۋاتقان كىشىلەرنىڭكى مۇنداق خىيالىي گەپلەر بىلەن، ئانداق قالايمىقان گەپلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن خەلقىمىزنى بىزگە قارشى كۈشكۈرتۈشكە مۇنداق سەۋەب بولۇپ قالغانلىقى بۇ توغرا بىر يول ئەمەس. بۇنىڭدا ھەر بىرىمىز، يەنى بىزمۇ داھىل، بىز بۇ ئىشنىڭ ئىچىدە پۈتۈن مۇشۇ ئاكتىۋىست، تەشكىلاتلار، كىم بولۇشتىن قەتئىينەزەر، ھەممىمىز بۇنىڭغا دىققەت قىلىشىمىز لازىم. ھەقىقەتەن بىر ئىش قىلغىلى بولىدىغان، تېخىمۇ يۇقىرى، تېخىمۇ يۇقىرى سەۋىيەدە، تېخىمۇ يېقىن ئاشۇ مۇستەقىللىققا بىر ئىش بولسا، ئوتتۇرىغا قويسۇن، مۇزاكىرە قىلايلى بارابەر. ھەقىقەتەن ئاشۇ نەتىجە قازاندۇرىدىغان ئىش بولسا، بىللە قىلايلى، قىلمىسا مانا ماندا دېگەنتىم مالا قىلمىدى دېسۇن. ئەمما ھېلىقى بىز 6000 كىلومېتىر ئۇزاقلىقتا، بۇ تۈركىيەدە ياشاۋاتىمىز. يەنى بۇ يەرنىڭ ئۆزگىچىلىك قانۇنى بار. بۇ يەردىن ئەكېلىپ بىز 6000 كىلومېتىر يەردىكى شەرقىي تۈركىستانغا بىر ئىش قانداق قىلالايمىز يەنى؟ ھەممىمىز چىقىپ، كوچىغا چىقىپ، تامام تۇردۇق، 2 كۈن تۇردۇق، 3 كۈن تۇردۇق. نەچچە قېتىم بىز قىلدۇق بۇ ئىشلارنى. يەنە قىلىۋاتىمىز. يەنە مۇشۇ 1-چىسلا، 10-ئاينىڭ 1-ى، ئەتە، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئىشغال قىلىنغانلىق ئاشۇ كۈنى ئۈچۈن بىز خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا كەڭ كۆلەملىك نامايىش قىلىمىز، مەسىلەن. خوش. مەسىلەن، ھەممە خەلقىمىزنى بۇنىڭغا دەۋەت قىلىمىز. چىقىپ، ئۆزىنىڭكى نېمىسىنى ئەشەدە كۆرسەتسۇن. ئاشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا ئۆزىنىڭ مۇشۇ بىر كىشىلىك، ئاشۇ مۇجاھىد ئىكەنلىكىنى. ئەمدى بۇ يەردە قىلغىلى بولىدىغان ئىشلار بار. يەنى ئۆزىمىزنىڭكى بىراز ئەۋۋەل دېگەندەك تەشكىلىي ئۆزىمىزنى يېتىلدۈرۈش، داۋانى ھەم تۈركىيە، تۈرك دۇنياسى، مۇسۇلمان دۇنياسى ۋە ئۇزاق دوغ، يەنى شەرق، يەنى ئاۋروپا ھەر قايسى يەردە مۇشۇ ئۆزىمىزنىڭكى ھەقلىق ئىكەنلىكىمىزنى، خىتاي داۋا قىلغاندەك بىر تۈركۈم ھېلىقى، نېمە دەيمىز، ئايرىلىقچى دەيدۇ يا، ھېلىقى بۆلگۈنچى ئەمەس، ئاشۇ دەۋلەتنىڭكى، شەرقىي تۈركىستان دەۋلىتىنىڭكى، بېسىۋېلىنغان شۇ دەۋلەتنىڭكى ھەقىقىي ساھىبلىرى، خەلققە زۇلۇم چېكىۋېتىپ، شۇ زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان پىدائىيلىرى دېگەن مۇشۇ چۈشەنچىنى بىز دەۋلەتلەرگە بىلدۈرۈشىمىز، ئۇقتۇرۇشىمىز لازىم. چۈنكى خىتاي پروپاگاندا قىلىۋاتىدۇ. دەيدۇكى، بۇلار بىر تۈركۈم بۆلگۈنچىلەر، بۇلار ۋەتەندە خىتاي، بىز ھېچكىمگە زۇلۇم قىلمىدۇق، بۇلار مۇشۇنداق بۆلگۈنچىلىك قىلىۋاتىدۇ دەپ، خەقلەرنى، مۇسۇلمان دۆلەتتە نۇرغۇن دۆلەتلەرنى قاندۇرۇۋاتىدۇ. مەسىلەن، نۇرغۇنلىرى بىلەن پاراڭداشساق، بىزنى ئەنە دەپ بىلىدىكەن. ھېلىقى ئۇقمىغاندىن كېيىن بىزنى. يەنى ئۇنىڭ ئۈچۈن بىز ئاشۇلار بىلەن كۆرۈشۈش ئارقىلىق ئاشۇ كاللىسىدىكى خاتا چۈشەنچىنى يۇيۇۋاتىمىز. ئاستا-ئاستا مۇسۇلمان دۇنياسىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتاينى ئاستا قوللىمايدىغان بىر نېمىگە كېلىۋاتىدۇ. ئەمدى بەزى جەھەتتە ھېلىقى ئۆزىمۇ ھېلىقى سىياسىي جەھەتتە بىراز ئاجىز بولغانلىقى ئۈچۈن يەنە خىتايدىن سەن ئانداق قىلدىڭ دەپ ئوچۇق پوزىتسىيە بىلدۈرمىگەن بولسىمۇ، خوش، خوش. ھېلىقى يەنە بىزگە دېگەن چاغدا ئىچىمىز، بىزنىڭكىمۇ ئىچىمىز، بىز مۇسۇلمان قېرىنداشلار ئىچىمىز قان يىغلاۋاتىدۇ. قانداق قىلىمىز؟ ئەمما لېكىن خاتىرجەم بولۇڭلار، بىز دۇئا قىلىۋاتىمىز، يەنە قولىمىزدىن كېلىشىچە ھۆكۈمەتكە، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ نېمىلەرگە بىز نېمە قىلدى، ھەتتا تەبلىغ، جۈمە نامازلىرىدا بىز سىلەرنىڭ گېپىڭنى قىلايلى دەپ، ئاشۇلار بىزگە ھېلىقى ھېسداشلىق بىلدۈرۈۋاتىدۇ. مەسىلەن، بۇ ئاستا-ئاستا بولىدىغان ئىشلار، يەنى بۇ شەكىلدە. يەنى ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە ھېلىقى ئۆزئارا ھېلىقى پۇت تېپىشىدىغان، ئېزەڭگە سوقاشتۇرىدىغان، بىر-بىرىمىزگە قارشى باشقىلارنى كۈشكۈرتىدىغان ھېلىقى مانداق ھېلىقى پوزىتسىيەدىن بولۇپمۇ ئىشنىڭ ئۈستىدە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز ناھايىتى قاتتىق، بولۇپمۇ تەشكىلات باشلىقلىرى دىققەت قىلىش لازىم. خوش، خوش. چۈنكى بىز پۈتۈن كۈچىمىزنى ئاشۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئاشۇ خىتايغا قارىتىشىمىز كېرەك بۇ مەسىلىدە. رەھمەت. نۇرمەمەت جاناب، سىز مۇشۇ سوئالىمنىڭ بېشىدىكى تىلغا ئالغان. دوكتور ھانىمجان بۇ يەردە ھازىر ئىچىمىزدىكى بەزى بىر سەلبىي نۇقتىلارنى تىلغا ئېلىپ ئۆتتى. مۇشۇ تەشكىلاتلار بىرلىكى بولسۇن، مىللىي بىرلىك شۇراسى، مۇشۇنىڭ ئاستىدا تۈركىيە ئىچى ۋە سىرتىغا كۆرسىتىۋاتقان تەسىرى ھەققىدە. ھە، بۇ بەلكىم شۇ خۇلاسە گېپىمىز بولۇشى مۇمكىن. شەرقىي تۈركىستان، باياتىن دەپ ئۆتتۇق بىز ھېلىقى شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئىلگىرىكى قۇرۇلۇش، تەرەققىيات باسقۇچلىرىدا ئېلىپ بارغان ئەندىزىسى ھازىر بىر قەدەر كەسىپلەشكەن، مۇكەممەللەشكەن ۋە شۇنداقلا ساپالاشقان ھالەتكە كىردى دەپ ئېيتساق خاتالاشمايمەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھېلىقى رايوندىن ھالقىغان شەكىلدە تەسىر قىلىش كۈچىگە ئىگە بولماقتا. خوش. بۇ نەرسىمىز تۈركىيەدىكى تەشكىلاتلىرىمىزنىڭكى قىلىۋاتقان خىزمەتلىرىدىن ئەلۋەتتە ئايرىپ قارىغىلى بولمايدۇ. چۈنكى بۇ بىز رايون خاراكتېرلىك ئىشلاردا بولسۇن، تۈركىيە بىلەن قوشنا دۆلەتلەر بولسۇن، مۇسۇلمان ئەللىرى بولسۇن ياكى بولمىسا شەرقىي تۈركىستانغا قوشنا كېلىدىغان باشقا دۆلەتلەر بولسۇن، مۇشۇ تېررىتورىيەلەردە تۈركىيەدە مەۋجۇت، يەنى بارلىققا كېلىپ تەرەققىي قىلغان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى ئاۋازىنىڭكى بىر قەدەر قوبۇل قىلىنىۋاتقانلىق ئەندىزىسىنى كۆردۇق. ۋە شۇنداقلا ئۇلارنىڭ مۇشۇ قىلىۋاتقان خىزمىتىمىزگە ئۆزىنىڭ يالغۇز ھېسداشلىق ئەمەس، ئەمەلىي جەھەتتە ياردەم بېرىش مەيدانلىرىنى بىلدۈرگەنلىكىنىمۇ كۆردۇق. خوش. بۇ ئەمدى بىر ئىجابىي باشلىنىش. تەدرىجىي ھالدا ئىنشائاللا بىزنىڭ كۆزلىگەن نىشانىمىز بويىچە مۇشۇ ئىسلاھات ۋە ئۆزىمىزنىڭكى سىياسىي ھەرىكەتلىرىمىزدىكى تەرەققىيات ناۋىگاتسىيونىنى تېخىدىنمۇ ياخشى توغرىلىغان چاغدا، ئەڭ يېقىن كەلگۈسىمىزدە بەلكىم خۇشاللىنارلىق نەتىجىلەر بىلەن مىللىتىمىزگە ياخشى خەۋەرلەرنى بېرىمىدۇ دەپ ئىشىنىمىز. مۇشۇ قاراردا مەن 2019-يىلى تەشكىلاتلار بىرلىكىنىڭكى مۇھىم بىر قىسمى بولغان شەرقىي تۈركىستان ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتىنىڭكى بارلىققا كەلگىنىدىن تارتىپ، گەرچە ھېلىقى نۇرغۇن قېرىنداشلىرىمىزغا بەك غۇۋا كۆرۈنگەن بولسىمۇ، ھازىرغا قەدەر مۇشۇ ئىشلەۋاتقان ناھايىتى ساپالىق قېرىنداشلىرىمىزنىڭكى ۋە شۇنداقلا شۇ قۇرۇلمىدىكى خىزمەت قىلىۋاتقان قېرىنداشلارنىڭ ئورتاق نەتىجىسىدە 14 دانە بىر كەسپىي ئاكادېمىك دوكلاتلار تەييارلىنىپ چىقتى. بۇنىڭ بەزىلىرى، مەسىلەن، تۈركىيەدىكى سوت مەھكىمىلىرىگە دەلىل-ئىسپات بولدى. بەزىلىرى خەلقئارادىكى تەشكىلاتلار، ئاخبارات ساھەلىرى ۋە باشقا دۆلەتلەرگە سۇنۇلۇپ، ئاشۇلارنىڭكى دىققەت-ئېتىبارىنى تارتقان بولدى. ئۇنىڭدىن باشقا ئېلىپ بېرىۋاتقان باياتىنقى سىستېمىلاشقان، تۈرلەشكەن ۋە شۇنداقلا كەسىپلىشىۋاتقان بىر قۇرۇلمىنىڭكى مۇشۇنچىلىك ھالەتكە كېلىشىنىڭ ئارقىسىدا چوڭ بىر تىرىشچانلىق ۋە شۇنداقلا چوڭ بىر بەدەل بارلىقىنى ھەممىسىگە ئەسكەرتىمىز ئەمدى. بۇ يەردە، ئەلۋەتتە، نەتىجىنىڭلا گېپىنى قىلغان چاغدا، ئۇنداق بولسا كەمچىلىكىڭلار يوقمۇ دەپ ھەممە ئادەم سورايدۇ. خوش. كەمچىلىك بىزگە خاس. كەمچىلىك بىزنىڭ ئارتۇقچىلىقىمىز. يەنى كەمچىلىك بىزدە شۇنداق كۆپ. ئەمما بىزدە شۇنداق بىر روھلا باركى، ئۆزىمىزدىكى كەمچىلىكلىرىمىزنى تونۇيالايدىغان خىسلەت بولسا. ئۆزىمىزنى ئىسلاھ قىلالايدىغان بىر خىل ئىستىلىمىز بولسا ۋە شۇنداقلا شۇ ئىسلاھات ئارقىلىق ئۆزىمىزنىڭكى سىياسىي تەقدىرىمىزگە يېڭىدىن بىر يولىمىزنى مۇستەھكەملىك بىلەن سالالايدىغان بولساق، مانا بۇ بىزنىڭكى ھېچكىمنىڭ ئالدىدا خىجالەت بولمايدىغان مەيدانىمىز. خوش. ئىنسانلار ئالدىدىمۇ خىجالەت بولمايمىز، رەببىمىز ئالدىدىمۇ خىجالەت بولمايمىز. چۈنكى ئارقىمىزدا قالدۇرۇپ قويىدىغان نەرسىمىز بىزنىڭكى ئىسمىمىز ياكى بولمىسا پالانچىنىڭكى بالىسى، پوكۇنچىنىڭكى مانداق شەكلىمىز ئەمەس، بەلكى ئارقىمىزدا تاشلاپ قالغان بىر شەجەرىمىز بىلەن بولىدۇ دەپ قاراڭ. رەھمەت. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. دوكتور، ئەمدى ئەسلى سوئالىمنىڭ ئىچىدە مۇشۇ تەشكىلاتلار دېگەن، ئەمدى سىز يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن جاۋابىنى بېرىپ بولدىڭىز. مۇشۇ ھەر قايسى كىچىكلىگەن بىر دۆلىتىمىز، مەسىلەن، بۈگۈن ئەتە بولۇپ قالسا، پۈتۈن ھەر خىل ساھەلەرگە كىرىپلا شۇنى باشقۇرالايدىغان، ئالالايدىغان سەۋىيەدىكى كەسىپلەشكەن ئىنسانلارنى يېتىشتۈرۈش ئۈچۈن يېتىشىۋاتىدۇ ۋە بۇ ھەرىكەتنى قىلىۋاتىمىز. دۆلەتچىلىك ئىدېئولوگىيەسىنىڭكى ھەر بىر ساھەدىكى قېرىنداشلىرىمىزغا، تەشكىلاتنىڭ ئۈستىدىكىلەرگە ئۆزىگە بۇنى ۋەزىپە قىلغان شەكىلدە مېڭىۋاتقانلىقىنى جاۋاب بېرىپ بولدىڭىز. مەن بۇ ئىدېئولوگىيەسى يېتىلدىمۇ دېگەن بىر سوئالىم بار ئىدى. بۇنى ئۆتۈپ كېتەيلى. ئەمدى بۈگۈن ھەممىمىزگە مەلۇم، بۇ دۇنيا ۋەزىيىتى شۇنچىلىك تېز ئۆزگىرىۋاتىدۇ ئەمدى. رايوندىكى مەسىلىلەر بولسۇن، بۈگۈن رۇسىيەنىڭكى ئەھۋالى، ئۇرۇش بولۇۋاتقان. ئەمدى مۇشۇنداق بىر ۋەزىيەتتە ۋەتىنىمىزدىكى بۇ خىتاينىڭكى كۈنسېرى مۇشۇنچىۋالا جىنايەتلىرى دۇنياغا ئاشكارىلىنىپ، ھېچبىر ئىنسان، نورمال ئىنسان قوبۇل قىلالمايدىغان دەرىجىدە تۆكۈلۈۋاتقان ئۇنىڭ ئالدىغا دەلىل-ئىسپاتلار، شۇنچىلىك توسۇم يەنە قىلچىلىك پەرۋا قىلماستىن، بۇ جىنايەتلىرىنى ئەڭ كۈچلۈك بىر شەكىلدە تاجاۋۇزچىلىقىنى ئېلىپ بېرىۋاتىدۇ ۋەھشىيلەرچە. ئەمما مۇشۇنداق بىر ۋەزىيەتتە ئەمدى ئەتىنىڭ نېمە بولىدىغانلىقىنى بىلمەيمىز ئەمدى. بۇ دۇنيانىڭ شۇنچىلىك تېز ئۆزگىرىۋاتقىنىدا. ئەمدى تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئۆزگىرىشلەرگە مۇشۇ ھازىرلىقى قانداق دەپ قارايسىلەر، مەسىلەن؟ ئەمدى بىز ھېلىقى بىراز ئەۋۋەل ئوتتۇرىغا قويغاندەك، بىز ھېلىقى دۇنيانى ۋە شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە خىتاينىڭ چەت ئەلدىكى نوپۇزى ۋە شۇنىڭغا ئەگىشىپ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى نۇرغۇن زىددىيەتلەر بار. رىقابەت بار. خوش. مۇشۇنىڭ ھەممىسىنى دىققەتكە ئالغان ئاساستا بىز ھېلىقى ئۆزىمىزنى يېڭىلاشقا، يېڭى ئوتتۇرىغا چىققان ۋەزىيەتلەرنى مۇھاكىمە قىلغان، بەزى ستراتېگىست كىشىلەرنى چاقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلار بىلەن مەسلىھەتلىشىپ، پىكىر ئالماشتۇرۇپ، مەسىلەن، بۇ ئىشنىڭ كېتىشاتى نەگە كېتىۋاتىدۇ دېگەن مۇشۇ ئاساستا بىز قولىمىزدىن كېلىشىچە مۇشۇ بولاۋاتقان ۋە ياكى بۇنىڭدىن كېيىن بولۇش ئېھتىماللىقى بولغان مەسىلىلەر ئۈستىدە مەخسۇس بىز سۆھبەت ئېلىپ بارىمىز، مۇزاكىرە قىلىمىز ئۆز ئىچىمىزدە. ۋە بۇنىڭغا قارىتا ھازىر پەيتتە تۇرۇۋاتىمىز. ئەمدى بۇنىڭكى نۇرغۇن تەرەپلىرى بار. دىپلوماتىك قىسمى بار. خوش. ئۇنىڭدىن كېيىن ئاندىن تەشكىلىي قىسمى بار. ئۇنىڭكى مېدىيا قىسمى بار. ھەر خىل جەھەتتە زاتەن بۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭكى قۇرۇلۇش مەقسەت غايىسىمۇ شۇ. ھەر بىرى ئۆزىنىڭ ساھەسىدە ياخشى يېتىلسۇن ۋە دۇنيادىكى پۈتۈن تەرەققىياتلارنى ھەممىسىنى ئۆگەنسۇن، كۆرسۇن دېگەن مەزمۇندا. ئۇنىڭدىن كېيىن بولۇپمۇ ھازىر، مەسىلەن، 3 يىل بولدى. خوش. سىۋىل دىپلوماتىيەسى دەپ بىز مەخسۇس مۇشۇ تەشكىلاتلار خەلق بىرلىكى دىپلوماتىيىسى. ھە، مۇشۇ ھىدايەتۇللا ھاجىم، ئۇنىڭ ئەتراپىدىكى ئابدۇرېشىت قاتارلىق، نۇرمۇھەممەت قاتارلىق قېرىنداشلىرىمىز مۇشۇ سىۋىل دىپلوماتىيەسى ئاساسىدا مۇشۇ بارالايدىغان، ئالاقە قىلالايدىغان، مەيلى دۆلەت نېمىسىدە بولسۇن، سەۋىيەسىدە، مەيلى تەشكىلاتلار، مەيلى شەخسلەر نېمىسىدە بولسۇن، ئاشۇلارنىڭ ھەممىسى بىلەن كۆرۈشكەن ئاساستا مۇشۇ ئاشۇ دۆلەتلەرنىڭكى خىتايغا قارىتا پوزىتسىيەسى، شەرقىي تۈركىستان داۋاسى توغرىسىدىكى ئۇلارنىڭ چۈشەنچىسى، مۇشۇ قاتارلىق مەسىلىلەر مۇزاكىرە قىلىنىۋاتىدۇ. شۇلار بىلەن كۆرۈشۈلۈپ، ئۇلارغا چۈشەندۈرۈلۈۋاتىدۇ. ۋە بۇنىڭغا قارىتا بىز، مەسىلەن، بۇ دۆلەتكە نىسبەتەن قانداق مۇئامىلە قىلايلى؟ مەسىلەن، بىز دۆلەت دۈزەيدە ئەگەر مۇئامىلە قىلىش بىر ئىمكانىيىتى بولسا، ئاشۇ شەكىلدە مۇئامىلە قىلىۋاتىمىز. ئەگەر تەشكىلاتلار سۈپىتىدە مۇئامىلە قىلىش بىر نېمىسى، پۇرسەت بولسا، بىز تەشكىلاتلار بىلەن قىلىۋاتىمىز. يوق، ھېچبىرسى بىلەن بولمايدۇ. پەقەت شۇ يەردىكى بىر قانچە، مەسىلەن، ياكى گېزىتكە خەۋەر يازدى، ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىر نەرسە دېگەن بولسا، ئاشۇ كىشىلەر بىلەنمۇ يەنە بىز ئالاقە قىلىپ، شۇنىڭ ۋاسىتىسى بىلەن ئۆزىمىزنىڭكى داۋاسىنى ۋە ئۇنىڭدىن كېيىن شۇ ئۆزىنىڭ دەۋلىتىدىكى بۇ مەسىلىلەرنى ياخشى بىر شەكىلدە چۈشەندۈرۈشنىڭكى بىر مۇسۇلمانلىق، ئەگەر مۇسۇلمان بولسا، مۇسۇلمانلىق بىر بورچى ئىكەنلىكى، قەرزى ئىكەنلىكى بوينىدىكى، ھېچ بولمىغان چاغدا ئىنسانلىق تەرىپىدىن بولسىمۇ، ئەشەدىكى مەسىلىلەرنى ئىنساپ بىلەن كۆرۈشنىڭكى لازىملىقىنى نېمە قىلدۇق، مەسىلەن. ئاشۇنىڭ قاتارلىق، يەنى بىز قولىمىزدىن كېلىشىچە، ئاشۇ ھېلىقى تەييار تۇرۇڭلار، تەييارلىنىڭلار دېگەن شۇ قۇرئانى كەرىمدىكى «ۋە ئەئىددۇ لەھۇم مەستەتەئتۇم مىن قۇۋۋە»، ئاشۇ «ۋە مىن رىباتىل خەيلدىن» ئىبارەت، ئاشۇ دۈشمەنگە قورقۇش سېلىشتىن تۇتۇڭ، ئاشۇ ۋەتەننى مۇستەقىل قىلىش يولىدا، ئاشۇ قولىمىزدىن كەلمىگەن نەرسىنى بىز ئەكېلىپ مۇ يەردە ھېلىقى ئانداق، بۇنداق دېسەك، ھېلىقى بۇ بولمايدۇ ئەمدى. ئاشۇ قولىمىزدىن قانچىلىك كەلسە، ئاشۇنىڭ ئەڭ ياخشىسىنى قىلىشقا تىرىشىۋاتىمىز. خوش. ھە، ئەمدى ھېلىقى كەمچىلىك يوقمۇ؟ ئەمدى كەمچىلىك بار ھەقىقەتەن. بەك جىق بىزدە. ھەقىقەتەن نۇرغۇن ئىشلارنى بىز قىلىپ بولالمىدۇق ئەمدى. ھە، چۈنكى بەك جىق بۇنىڭكى سەۋەبلىرى بار ئەمدى ئۇنىڭكى. ئەمدى ھېلىقى شىكايەت قىلىش، بۇ ھېلىقى سەۋەب كۆرسىتىش، ئۇ شەيتاننىڭ ئىشى ئەمدى. بىز ئەكېلىپ ئاندا بولغانلىقى ئۈچۈن ماندا بولدى، ماندا دەپ ھېلىقى سەۋەب كۆرسەتسەك، بۇ توغرا ئەمەس. ئەمما چۈنكى بۇ يەردە يەنە بىز قىلىۋاتقان خىزمەت ھېلىقى مەلۇم بىر توپلىنىمنىڭ ئىجتىمائىي خىزمىتى ئەمەس. خوش. بىر دەۋلەتنىڭ ئومۇمىي گەۋدىسىگە ۋەكىللىك قىلغان شۇنداق ئۇنىۋېرسال خىزمەت بولغانلىقى ئۈچۈن، باياتىن ئېيتقان بىزدىكى كەمچىلىك جىق دېگەن تەرىپىمىز. ھە، شۇ. يەنى، ئەمدى قولىمىزدىن كېلىشىچە، مەسىلەن، مەن باشقا بىر شەھەردە ئۆزۈمنىڭ نېمىسىنى قىلىۋاتىمەن، ئەمدى كەسپىنى قىلىۋاتىمەن. يەنى قولۇمدىن كېلىشىچە، ئەمدى ئاشۇ قانچىلىك قۇدرىتىم يەتسە، شۇ قۇدرىتىم ئەمدى، چۈنكى مەسىلەن، مەن 30 كىلو كۆتۈرەلەيدىغان بىر قۇۋۋەتتە تۇرۇپ، كۈچ تۇرۇپ، مەن 20 كىلو كۆتەرسەم، ما 10 كىلونىڭكى جاۋابىنى ئاللاغا بېرىشىم توغرا كېلىدۇ. خوش. ئەمدى مەن ئەكېلىپ ئەمدى 50 كىلو، 100 كىلو كۆتۈرۈتتۈم دەپ ئۆزۈمنى نېمە قىلىۋاتسام، ئۇمۇ بولمايدۇ ئەمدى. مېنىڭكىمۇ ئائىلەم بار، بالا بار. مەسىلەن، ھەممىمىزنىڭكى، مۇشۇ يەردە خىزمەت قىلىۋاتقانلارنىڭ ھەممىسىنىڭكى ئائىلىسى بار، بالا، تۇرمۇشى بار، ھەممىسى. ئاشۇلارنىمۇ قامداپ، يەنە ئاشۇ ئۆزىمىزنىڭ قولىدىن ئاشۇ كېلىشىچە، ئۆزىمىزنىڭكى ئىمانىي ۋىجدانىنى نېمىگە قويغان ئاساستا، قولىمىزدىن كېلىشىچە ھازىرلىق شەكىلدە ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىمىز. ھە. ئەمما كەمچىلىك ھەقىقەتەن بەك جىق. ھازىرقى مۇشۇنداق شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارادا مۇشۇنداق قوللاشقا ئېرىشكەن مۇشۇنداق بىر پەيتتە، شەرقىي تۈركىستان داۋاسى بۇنىڭ ئىككى قەدەم ئالدىدا تۇرغان بولۇشى لازىمتى. بىز ئەكېلىپ مۇسۇلمان دۇنياسىدىن بىز، ۋاي بىزنى قوللاڭلار، ۋاي خىتاي بىزگە زۇلۇم قىلىۋاتىدۇ دەپ، ئاشۇ يالۋۇرۇپ، ئاشۇ ئاڭلىتىپ، ئاغزىمىزدىن كۆپۈكلەر ئېقىپ كەتكۈدەك ئاشۇنداق ھەرىكەت قىلىۋاتىمىز ئەمدى. مانا بىراز نېمە گەپ بولدى. يەنى ئەسلىدە بۇنىڭغا قالماسلىقىمىز لازىمتى. يەنى بىز بۇ مەسىلىنى بۇ تېخىمۇ بۇرۇن مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا، مۇسۇلمان دۆلەتتىكى قېرىنداشلىرىمىزغا، بۇلارغا ناھايىتى نوچى شەرقىي تۈركىستان توغرىسىدىكى راپورلارنى ھازىرلاپ، ئاشۇلارغا بىز ما ئىشنىڭ ھەقىقىتى ماۋۇ دەپ، ئاشۇلارغا بىز بۇنى قىلىپ بولۇشىمىز لازىمتى. تۈرك دۇنياسىغا، تۈركىيەگە ۋە ھەر قايسى يەرلەرگە بىز، يەنى بۇنىڭ ئىككى، ئۈچ قەدەم ئالدىدا بىر سەۋىيەدە شەرقىي تۈركىستان داۋاسىدا بولۇشىمىز لازىم. خوش. ئەمما بولالمىدۇق. ئۇ قەدەر يېتىشكەن ئىنسانلىرىمىز يوق. مەسىلەن، بىز تەشكىلاتلار بىرلىكىنى قۇردۇق. نۇرغۇن خىزمەت ساھەدە مۇتەخەسسىسلىرىمىزگە ئۆزىمىزنىڭ ئىچىدىن، يەنى شەرقىي تۈركىستانلىق بولغان، ئوقۇغان، بۇ ئىشنىڭكى قەلىمىنى تۇتقان، مۇرەككىپىنى، سىيانى يالىغان، ئاشۇ ھەقىقىي بىلىدىغان ئادەملەرگە ئۇ قەدەر جىق ئېھتىياجىمىز بار. ئەمما ئىشتە ھەممىسى كەلمەيدۇ. يەنى ئوچۇق دېيىش توغرا كەلسە. يەنى بىز ئۇلارنى ئەكېلىپ بۇ كەلمىگەندىن كېيىن دەپ بىز ئۇلارغا خاپىلاپ بۇ ئىشنى تاشلىۋاتمايمىز. سېنىڭ ئۈستۈڭدىكى بۇ قەرزدى، سەن بۇنىڭدا ئوقۇدۇڭ، مىللەت سېنى ئوقۇتتى ما ساھەدە. ئۇ قەدەر ھالەتكە كەلدىڭ، كېلە ما ئىشنى قىل دەپ ئەسلى بىزنىڭكى ھەققىمىز، ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ ھەققى. ئەمما بىز ئەكېلىپ ئۇلىغا، بۇ كەلمىگەندىن كېيىن يا ئاۋۇ ئانداقكەن، ئەسكىكەن دېمىدۇق. قولىمىزدىن كېلىشىچە بىر پروفېسسور بولسا يا بىر دوكتور بولغان بولسا، مەسىلەن، قېرىنداشلىق ئۇچرىشىشىغا ئەكەلمىگەن ھېچكىم قالمىدى. ئاشۇنىڭ قانچىلىك مۇشۇ بىزنىڭ داۋاغا، بىزنىڭكى زېھنىمىزنى تېخىمۇ ھېلىقى ئايدىڭلىتىدىغان، ھېلىقى يورۇتىدىغان بىلىمى بولسا، ھېلىقى ئۆزىنىڭكى ھېلىقى قابىلىيىتى بولسا ئوتتۇرىغا قويسۇن. بەلكى شۇنىڭ بىلەن بىر روھلىنىپ، مۇشۇ ئىشنىڭ ئىچىدە بەلكى قولىغا ئېلىپ ئاشۇلار تەرەققىي قىلار دەپ مانا سەمىمىي. ئاشۇ ھەممىسىنى بىز ئاشۇ شەكىلدە چاقاردۇق. بىز ئاشۇ پروفېسسورلىرىنى، ئاشۇ دوكتورلىرىنى، ئاشۇ مۇتەخەسسىسنىڭ ھەممىسىنى شۇنى چاقاردۇق. سەمىمىي ئولاراق. خوش. سەمىمىي بىر شەكىلدە. ئەمما مائەلەسەپ نۇرغۇن نەرسىلەر بىز ئارزۇ قىلغان شەكىلدە ماڭمايدىكەن. خوش. ئەمما ھېچقاچان بۇ ماڭمىدى، ئاۋۇ بۇ ئىشنىڭكى مۇتەخەسسىس تۇرۇپ بۇ ئىشقا قول تىقمىدى ياكى ئانداق قىلدى دەپ بىز ھېچبىر شەخس ۋە يا تەشكىلات ئۈستىدىن بىز شىكايەت قىلىپ باقمىدۇق ھازىرغىچە. ھەم بىز ۋاز كەچمىدۇق. ۋاز كەچمىدۇق، ھەم شىكايەت قىلمىدۇق، ھەم قىلماسلىقنىڭكى سەۋەبى ماۋۇتتى دېمىدۇق. چۈنكى سەۋەب كۆرسىتىش بىر ئىشنى قىلماي، نېمىشقا قىلمىدىڭ دېسە، شەيتانمۇ، يا رەببى، سەن مېنى ئوتتىن ياراتقانتىڭ، مانى لايدىن ياراتقانتىڭ، ئۇنىڭ ئۈچۈن مەن ساڭا دېگىنىڭ بويىچە سەجدە قىلمىدىم دەپ، شەيتان دېدى ئۇ سەۋەب كۆرسىتىپ، قىلمىغان ئىشىغا. بىز مۇسۇلمان بىر ئىشنى قىلىمىز، قولىمىزدىن كېلىشىچە قىلالمىغان بولساق قىلالمىدۇق. ئەمما ئانىڭ ئۈچۈن بىز بۇنى قىلالمىدۇق دەپ باشقىسىنى بىز سەۋەب كۆرسىتىپ، قىلمىغانلىقىمىزنىڭ ئۈستىنى ياپمايمىز. ھازىرغىچە مۇشۇ شەكىلدە ھەرىكەت قىلىپ كەلدۇق. قولىمىزدىن كېلىشىچە تىرىشتۇق. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بولۇش سۈپىتىمىز بىلەن تېخىمۇ ياخشى قىلىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن دەيمىز. ئەمما بۇنىڭغا خەلقىمىز ئاشۇ مۇشۇ ئىشنىڭ مۇتەخەسسىسى بولغان، مۇشۇ ئىشنىڭ ھەقىقىي ماھىيىتىنى بىلگەن، بۇ ئىشقا لاياقەتلىك، ئىقتىدارلىق قېرىنداشلىرىمىزنى بىز بۇ داۋانىڭ ئىچىدە ساقلايمىز. بۇ داۋا بىزنىڭ ئەمەس، بۇ مائارىپتىكى بىر قانچە كىشىنىڭ داۋاسى ئەمەس بۇ. ئەمما بىز ئومۇز بەردۇق. ئاشۇ جېنىمىز بىلەن، مېلىمىز بىلەن، ۋاقتى كەلسە، ئاشۇ ھەممىسى بىلەن بىز مۇشۇ ئىشنى قىلىمىز دەپ، قولىمىزدىن كېلىشىچە قىلىمىز دەپ، ئاللاغا ۋەدە بەردۇق. بۇ شەكىلدە باشلىدۇق بىز 2006دە. خوش. يەنى قولىمىزدىن كېلىشىچە قىلىۋاتىمىز. ئەمما باشقا بۇنى تېخىمۇ ياخشى قىلىتتىم دېگەن قېرىندىشىمىز بولسا، ئەھلەن ۋە سەھلەن دەپ بىز قارشى ئالىمىز ھەم قارشى ئالدۇق. مەسىلەن، نۇرغۇن قېرىنداشلىرىمىز، مەسىلەن، نۇرمۇھەممەت قېرىندىشىمىز، مەسىلەن، تا ئاۋسترالىيەدە. مەسىلەن، بىز دەۋەت قىلدۇق، كەلدى، بىزنى كۆردى، روھىمىز بىرلەشتى. شۇنىڭ بىلەن ھازىر مانا ئىنسان ھەقلىرى جەمئىيىتىنىڭكى رەئىسى بولاپ، مەسىلەن، ناھايىتى ياخشى خىزمەت قىلىۋاتىدۇ. تېخىمۇ بىر شەيدە بولسا جىقراق ئىش قىلسام بولدى دەپ، ھازىر، مەسىلەن، نەچچە سائەتلىك يول ئاۋسترالىيە نە تۈركىيە ئىككىسىنىڭ ئارىسىدا بېرىپ كېلىش دېگەن ئاسان يول ئەمەس. ئاشۇنداق تۇرۇقلۇق مۇشۇنداق بىر داۋا يولىدا ساۋاب ئۈمىد قىلغان ئاساستا مۇنداق خىزمەت قىلغان. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش ئۆزىنىڭ ھەقىقىي قابىلىيىتى بار، لاياقىتى بار. مەن مۇشۇ ئىشنى، مۇشۇ داۋا ئىشىنى مەن قىلىمەن دېسە، تېخىمۇ ياخشى قىلىدىغان لاياقەتلىك ئادەم بولسا، بىز ئاشۇ ئىشنى شۇ قېرىندىشىمىزغا بىز بېرىمىز ئۇنى. خوش. بۇ بىزنىڭكى ئەكېلىپ بۇ مونوپول قىلىۋېلىش، ھېچكىمنى يوق، ئۇنداق بىر نەرسە يوق. بۇ ھېلىقى نېمە دەيمىز ئەمدى، ئاللا ھىدايەت قىلغان دېسەك، باشقا بەزى قېرىنداشلىرىمىز خاتا چۈشىنىپ قېلىشى مۇمكىن. مۇشەگە كېلىپ، ئاللا نېسىپ قىلغان ئادەم خىزمەت قىلىدۇ بۇ داۋانىڭ ئىچىدە. خوش. شىكايەت قىلمايدۇ. باشقىسىنى، ھېلىقى باشقىسىغا شىكايەت قىلمايدۇ. مانىڭ ئىچىگە كىرىپ خىزمەت قىلىدۇ، ئاللا نېسىپ قىلسا قىلىدۇ بۇ ئىشنى. ھەممە ئادەمگىمۇ نېسىپ قىلمايدۇ. بەزىسىگە خىزمەت قىلىشقا نېسىپ قىلىدۇ، بەزىسىگە تاش ئېتىشقا نېسىپ قىلىدۇ ئەمدى. خوش. ئەمدى بىز بۇنى ھېلىقى، بىز بۇنى ئۇقالمايمىز. ئەمما بىزنىڭكى تۇتقان يولىمىز دە باشتىن تارتىپ شۇ، ئاشۇ ھەر زامان، كىچىككىنە بىر پۇرسەت بولۇپ قالسا، ۋەتەننىڭ مۇستەقىللىقىغا نەدىن بىر يوچۇق تاپساق، ئاشۇ يوچۇقنى ئىزدەپ، ئاشۇ داۋانى بىر قەدەم مۇستەقىللىققا ئېلىپ ماڭىمىز دەپ مۇشۇ شەكىلدە خىزمەت قىلىۋاتىمىز. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن تېما بەك چوڭ بولغاچقا پروگراممىمىز بىراز ئۇزىراپ كېتىپ قالدى. ئاخىرىدا قىسقا بىر سۆز بىلەن تۈگەتسەك، بۇنىڭدىن كېيىنكى خىزمەت پىلانىڭلار، تەشكىلاتلار بىرلىكىنىڭكى، شۇنى تۈگەتكەن بولساق. ھەم شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى باياتىنقى بىرلا مەيدانى ھېلىقى ۋاز كەچمىدۇق، ۋاز كەچمەيمىز دېگەن پىرىنسىپ بويىچە. چۈنكى بۇ ۋاز كېچىشكىنى بولمايدىغان بىر دەۋا مەسىلىسى بولغانلىقى ئۈچۈن. بۇ تەرىقىدە ئۆزىمىزنىڭكى ئىچكى قىسمىدىكى ئىسلاھاتلىرىنى ياخشى ئېلىپ بارىدىغان، ئۆزىمىزنىڭكى كەمچىلىك تەرەپلىرىنى تېخىدىنمۇ ياخشىلايدىغان يوللارنى ئىزدىنىدىغان ۋە شۇنداقلا باشقا ۋەتەننى سۆيىدىغان، ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى ئارزۇ قىلىدىغان تەشكىلىي قۇرۇلمىلار ۋە باشقا تەرەپلەر ۋە شۇنداقلا باشقا تەشكىلىيدىن ھالقىغان قۇرۇلمىلار بىلەنمۇ ئۆزىمىزنىڭكى ھېلىقى ئەڭ زور دەرىجىدىكى بىرلىكىنى، ئىتتىپاقلىقىنى ۋە ھەمكارلىقىنى قولغا كەلتۈرۈشنى بىز ئارزۇ قىلىمىز. شۇڭلاشقا باياتىن بىز دېگەندەك، ھازىرغىچە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى مەلۇم بىر تەشكىلاتقا نىسبەتەن ئۆزىنىڭكى پاسسىپ پوزىتسىيەسىنى بىلدۈرۈپ ياكى بولمىسا ئۇلارغا توسالغۇ بولىدىغان ھالەتنى شەكىللەندۈرمىدۇق. چۈنكى توغرا، ۋەتەن دەۋاسىدا ھەر قانداق بىر ئادەمنىڭكى ياكى ئەزانىڭكى بىر مەجبۇرىيىتى بار. ئەمما بۇ مەجبۇرىيەت قاچاندىكى قۇرۇلمىلاشمىسا، تەشكىللەنمىسە، ئاپپاراتلاشمىسا، ئۇ ھالدا ھەممىنى نەگە ئۇرىمىز دېگەن چاغدا بىز شۇ يالغۇز ئاتنىڭ دېڭى چىقماس، دېڭى چىقسىمۇ چېڭى چىقماس دېگەن شۇ ھالەتكە كېلىپ قېلىشىمىز مۇمكىن. مېنىڭ ئەمدى بۇ يەردە تەۋسىيە قىلماقچى بولغان بىر نۇقتام، بىز ئوخشىمىغان جۇغراپىيەدە، ئوخشىمىغان سىياسىي كونتېكستتە ھەرىكەت قىلىۋاتىمىز. ئوخشىمىغان تەشكىلاتلار. بۇ يەردىكى بىزنىڭ ھەمكارلىق پىرىنسىپىمىز ھەمكارلىشالايدىغان تەرەپلەردە ھەمكارلىقنى بەرپا قىلىش. خوش. ئۆزىمىزنىڭكى بىلىمىمىز يەتمەيدىغان نۇقتىلاردا باشقىلار ئۈستىدىن پىتنە قىلماسلىق. ۋە ئۆزىمىز باشقىلار توغرىلىق تېخى تولۇق چۈشەنمىگەن نۇقتىلار بولسا، ئۇلارغا سەمىمىي يېقىنلىشىش پىرىنسىپى بولسا، ئىنشائاللا بىزدە ياخشى بىر بىرلىك، سەمىمىي بىر دوستلۇق ۋە شۇنداقلا مىللىتىمىزگە، مىللىتىمىزنىڭكى ھازىرقى مۇشۇ تراگېدىيەلىك ئەھۋال ئاستىدا ئاشۇلارغا بىر كۈلكە، تەبەسسۇم ئەكەلگۈدەك بىر كۆرۈنۈشنى ھاسىل قىلغىلى بولىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭكى بۇ ئۇزۇن مۇساپىسىنى بىرەر سائەتلىك پروگراممىدا ئەلۋەتتە ھەقىقىي رەۋىشتە ھەققىنى بېرىپ، چۈشەندۈرۈپ بولۇش، سۆزلەپ بولۇش مۇمكىن ئەمەس بىر مەسىلە. شۇنداق بولسىمۇ، بۇ قولىمىزدىن كەلگەنچە ئاڭلاپ ئۆتتۇق. بۇ مۇساپىنىڭ نەدىن نەگە، قەيەردىن قەيەرگە كەلگەنلىكىنى بىر ئەتراپلىق بىر چۈشەنچە ھاسىل بولدى دەپ قارايمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەلۋەتتە، پۈتۈن تەشكىلاتلار بىرلىكىدىكى بارلىق بۇ دەۋانىڭ ئىچىدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ۋەتىنىمىز، مىللىتىمىز ئەنە شۇ ئىشغال ئاستىدىكى ئېزىلىۋاتقان خەلقىمىزنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن، مۇستەقىللىقىمىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى يوللىرىنىڭ ئېچىلىشىنى، خىزمەتلىرىدە ئۇتۇقلۇق بولۇشىنى ئۈمىد قىلىش، تىلەش بىلەن بىرگە پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. سىزنىڭ قېتىپ قويىدىغىنىم، ئەتە نامايىشىمىز بار. خىتاينىڭكى بىزنىڭ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقىنى پروتېستو قىلىش نېمىسىدە، خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا پۈتۈن خەلقىمىز، ئىستانبۇلدا بولغان پۈتۈن خەلقىمىزنى بۇ نامايىشقا بىز بىلەن ئورتاق ئەشەدە خىتاينىڭ قارشىسىغا چىقىپ، ھەممىمىز ئورتاق بىر دەپ مۇشۇنى بارابەر ئاۋاز قېتىشنى، چاقىرىق ئاۋاز قېتىشنى قىلىمىز. ئىككىنچىسى، يالغۇز ئىستانبۇلدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلا ئەمەس، بۇ دۇنيانىڭ باشقا جايلىرىدىن مەيلى ساياھەت، زىيارەت ياكى بولمىسا ئائىلە، تىجارەت مۇناسىۋەتلىرى بىلەن كەلگەن بارلىق شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى مۇشۇ ۋەتەننىڭكى مۇستەملىكە قىلىنغان كۈنىدە، ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بېسىلىدىغان قەدەم ئۈچۈن شۇ يەرگە بىرلىككە كېلىشىنى تەۋسىيە قىلىمىز. مانا بۇ بىزنىڭ چاقىرىقىمىز. ئىككىنچى بىرسى ئەمدى يەكشەنبە كۈنى 3 كۈن، يەنى 4 كۈن بۇ قېرىنداشلىق ئۇچرىشىشى ئېلىپ بېرىلىدۇ. 14-نۆۋەتلىك. 14-نۆۋەتلىك. ئەمدى مۇشۇنىڭغا پۈتۈن خەلقىمىزنىڭكى دۇئا قىلىشىنى، ئەمدى دۇئا ئىنساننىڭ قەلبىنى شۇنىڭغا مايىل قىلىدۇ. ئەمدى ھەممىمىز دۇئا قىلساق، ئاللا مۆجىزە يارىتىشقا ھەر زامان قادىر. بەلكى بىز كۆزىمىز يەتمىگەندەك، كۈچىمىز يەتمەيدىغاندەك مۇنداق بىر نېمىدە بولۇپ قېلىشىمىز مۇمكىن. ئەمما دۇئا قىلساق، ئاللاھتىن ئۈمىدىمىزنى كەسمىسەك، بەلكى ئاللا بۇ يىغىنلىرىمىزنى بىزنىڭ چىقىش نۇقتىمىز قىلىپ بېرىشى مۇمكىن، ئۇنىڭغا ۋەسىلە قىلىشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن خەلقىمىزدىن ئۈمىدۋار بىر شەكىلدە قارىشىنى ۋە بۇ يىغىننىڭ قۇتۇلۇشىمىزغا ۋەسىلە بولۇشى ئۈچۈن دۇئا قىلىشىنى خەلقىمىزدىن ئۈمىد قىلىمەن. بىزنىڭكى ئەڭ چوڭ قورالىمىز يەنە دۇئا. ئاللا ھەر زامان مۆجىزە يارىتىشقا قادىر. ئۇنىڭدەك نۇرغۇن زالىملارنى تارىختا ئاللا يەر بىلەن يەكسان قىلىۋەتتى. بەلكى بۇ خىتاينى دۇنيا كۈچىمىز يەتمەيدۇ دېسە، بەلكى بىز شەرقىي تۈركىستانلىقنىڭ قولى بىلەن يەر بىلەن يەكسان قىلىۋېتىشى مۇمكىن. يەنى ئۇنىڭ ئۈچۈن بىز ھەممىمىز ئۈمىدىمىزنى كەسمەسلىكىمىز، تېخىمۇ ئۈمىدۋار بولاپ، بۇ داۋانى مۇستەقىل بولغانغا قەدەر داۋام قىلدۇرۇشىمىز لازىم دەپ بۇنى دېمەكچى ئاخىرىدا. كۆپتىن كۆپ رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، دېيىلگىنىدەك، مەنمۇ ئەسلىدە دېمەكچىدىم مۇشۇ ئەتە پۈتۈن دۇنيادا قىلىدۇ ئەلۋەتتە قېرىنداشلىرىمىز. ئىستانبۇلدا بولغان قېرىنداشلىرىمىز سائەت 11دە خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا ناھايىتى كەڭ كۆلەملىك بىر نامايىش ئېلىپ بېرىلىدۇ. شۇڭا پۈتۈن ئېلانلاردىمۇ، پۈتۈن گۇرۇپپىلاردا، ھەممە يەردە ئېلان قىلىندى نەچچە كۈنلەردىن بۇيان. ھەر قايسى ئاپتوبۇس قوزغىلىدىغان يەرلەرنىڭكى ئادرېسلىرى يېزىقلىق. ۋە ئەلۋەتتە پروگرامما ئاخىرىدا بۇ يىل 14-قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشى 5-نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسىمۇ ئەتە شۇ نامايىشتىن كېيىنلا باشلاپ داۋام قىلىدۇ. ئەلۋەتتە، يۇقىرىدا دېگىنىمدەك پۈتۈن تەشكىلاتلارنىڭكى خىزمەتلىرىگە ئۇتۇق تىلەش بىلەن بىرگە، بۇ قېتىملىق قېرىنداشلىق ئۇچرىشىشىنىڭمۇ مۇۋەپپەقىيەتلىك ھالەتتە ئېچىلىشىغا تىلەكداشمىز. ئاللا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكۈچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.